سلام زخوركم تخاتلتي كم تصريحكم لو مخا مولو ترخا مصحف مبصحنا بزعبي على مخا حيزنا مچنا لا نمكتالكم بخبر العدم أرسته مصحف نبزعبي على مخا مبصح دراسي بريان تراسي حاصر ليلا مس دراسي أبزيز بريان تراسي حالة خبطم زلعلو ناي وفري ممهراني كساب حجين العدي الشح عبيتي لو 10 شحخ أنا أشتن مع كل تنتكالات قالوا اللي سوعان حمشن هاجرات بزعوة محدرة مريحنت مياونت عدقي موزو عبيت عطاويتات زول أرستات مدير أسمع له عالم لخا ونبكوا بحامش شح مدرتها تقع لولا حمش مليون سوات أسمير له زي حالف عامت رايك نغلطي 250 سبات مدري أسمعو هذا ما هاد مدواتها قبل أساسا شو متن هاجرات بيت سهير كب بران حالة خابطم عوتات درستيون كتاب عجيه لأن سمانة مصحف الزر سخون ومصحفات تقانا وعن كتن أوقاتات تترجم مقراوي فلت kiss that frog find your branch point goals flight plan maximum achievement no excuse advanced selling strategy how the best leaders lead وزت خابطم بزحات مصحفات وخطة قصويكال بران حقوس حالار زلو خونو 4 دقن 5 دقن كم زلو يفلت دراسي بران تراسي أبسولونا كاليفورنيا زغمت كونو بريزنت نايتيكال بران تراسي انترناشنالي إذا حجنا ترخا مصحف إزات فروق مالت ناوز عبي على مخا مصح عود محدرا كزين أفراينتن كابتن كونت أرو بلوسات مصحف تقوينا كساب حجل علي حالي نسبة 5 مليون كدحات كسيت كلها نابكا وأربعان كتنقوا أوقاتك أتترقي ما تركب مقدم نظام مصحف كتنبو موسانكم أمسجن زم حسابات كم نعين نخالط أشحات سباتن زحاقوزنا عاكم كأتمساسال وسيد كوبهمي تسفو بحق تسفى قبر زام مصحف نهيوت كان نزل عالم كتكيرو كل وقت قورو زلك عمام نغتعمم أغل جزيه فتسيمو يلن بناي سرحن والقو هيوتن حالفنت موداتا زيول إيميلات محابرة ومداخويتات بروجكتات كتنبو بزلكا كومرا مسيحتكم من كومرا مسحرتي تانا ويسكاخا حدا معلت نقول زعلن جزيه كم تركب كأتحسب إذا حق جن فتسيمو أيكون الكان فتسيم كون أي تخلنيخا كابزم نمسوتي خانوير عقد كتمرش أي ترن كمون عزيخ أفراي بمخان نخالوت محدرا جزيه زبقا هاخوني يسمعك أو القوا أفراينت كساب كندي وسيتاو إخاب زي قدس كابتو تعمتو نتحسدي تقبر مهلاو كافلت جزيخاني هو كان كنت قطعطرو اتغلو المنقدي عبتم على زيبلون وحايز حالفنتي وزلك عتحساسوان آسارا رحل بمقيار ترايو عمامات كان نتفتات كانت قطعطر تغل ترقم زيبولو نقرات مسرح عقواري إسكاه زيادة وتيزوغا نتفتات كتعاي متجمرو أنا نلعلا 4 عامت محدارا جزي تمهيري أبصرحات بيتر دراكر أليك ماكنزي ألان سليكن ستيفن كوي كالوت بزحات بزح مصنعاتي جري هما إتنين نفس أبيتن أفراينتن مصحفتن عن قطعتن أنبي والله إذا مصحف كاوتيت زخلو تمكريا كل جزيرهم تبق حسن عقدار سين سرحين هيوتين يفتنهم وتم تبق سرح ليكا أمدرساتين سيميناراتين نخالوتكم هرولهم سنة حالي وان غاليليو كم زخبل صحفيو نسوى الحان تختمورو آي تخليخا تلاقي تعوج زولو نخرك بيخا كتعوجزة تخليبل ككم درجة فلتت كان تمكورا خان ازوم حسابات لمدات كمسلو يخو اليوم إذا مسحف نابزي على الدرجة نقحات كتب صحوم يعني نزوم أقبابات الميلاتات كساب لهم دي زخون دقاقين كام تتكمل لهم نمسرح يوت كان أزي عاونتاو من قدي كقير ومين كاب عوتها سوات ممهار بزعبان نفسين موقزان إشتو مسحافين قالق نقرأكم أنا أب هيوت بوحد سقاتاتي جميرة بزي كان خفلت زدل أمره كالأول حانتي نبرلن أو تمرتي دهوتي تعمل جيبه كمرقون أي بقاحون أمنا يقول بسرح نحايا العامتات سرحي مساء عدلي تسفى زلوي مثلن أي نبرن من إسي كله أمنا يتسألت مركب سرحة رخيبة نعلوون كعزوا عدل كويني نشوف من عامت توقع عايزين سرحين موداتها أو حمش هقولات زركوا لعلزماني هاجرات بسه كابزن ده كان يقولوا بسرح خرج كبسة زي كالكون أمنا مشت أسرح آته بقتها وكم مشين كان يمسرح دل رخكو
كان مشطنا مشطا تقايس دحر نفسين كم زخبل كحتى جمركو سلامتاي خالو سبات كاملات زبل سرح كسر زخالو زبليو دحريو نهيوتي زقير نجر سرحو نعوتا سبات عوتات كل نخوت زخالو مسير انتاي مخانو حتى جمركو نساتهم كأكلو مسير عوتهم أكافولني أنا كان نساتهم زمخورن مخري أبصر حكت كمال جمركو مشتا كأبو نبو وسخة أمودا تعازي عود كونكو ناي مشتا أكايد سرح كخون دما بقعه كم أكايد مشتا متأنو انت مساس هالميلا يتتكمه نخلهم أكايد ناي مشتا عوتات أكايد كم زيز عمسل عاوي تيت نمركب انتاي كم زقو روح حتى تكوام لك عم تزنقورنا أبصر حي تقتلكو أو حتى جزيون أو بلوسوسيت كركب جمركم إذا مسح ممهارن سو مهاركون أو قرمو على ناسي هودي بفتسم كيروي كساب حجي هود كساب كندك كلا المخانق أي قرمن له انتاي ترايزد لك كاكالوت عوتات سوات مصير عوتهم انتاي مخانو أسنا بدو حلوي كساب تدولي وتترخولو بتمن قد تمارالس كامنا كالوت تموكرو تمار أبيت الزخميز ولا الدنك حسابي مسلكا عوت كتقومو توز كاليو بقلل زبالن مقلاص قال سبات كاب كالو زحاش سرح يعمو موناتو بسفلي منقدي قنع نقرات بقبو منقدي يعمو سزلو بفلاي عوتات حقوسات قسقس سبات كابت مأكاي درجة زلو سب آزي بزحاش منقدي نقزيم يتقبلو كابزي عود دحروايتا خمز مسأخو بتن عامق نفس التحات نيرنيو أمني أمرو مسأوليا وليقا نيري كاواي زحاش السوح سبات كحكي كاواي زحاش بزيبلني حاسا مسأوليا نيرني دحر سمهاركو وقن إزبوه سمحاكي كم زي كونيو نسعطم النقرات بالسفلي من قد بمسرح كمونا سمهارو بزيقباء عام تكبار بمعاليم زعواتو إذن عايبو فتسم مستيري نيرو بزر خدما آزيا سقريوان تحاقوتكون حجون بفتسم يحقوس اللهو هيوثيك خير كبتسحن كم زغل كاعتر الديني هيوثيك بفتسم خير كم زغل دارقا زخونا زسار عشو تخبتسحن زغل أرقاقيسة كارلوت أو بهم يعود خمس لو تراي انت فليت دحري أنا أكسب درجة درجة زبسح تمثل أكايدا يختل أو عود مشت أخنت كاب الجمر أو شحال عمت أي حرخة أو أنا يتعود خويده دحر حال عمت كأكايد سرح خون دقائق أو إيش لسه عمت مكتل بريزنت كوينا عشان شهر زركب تيزعن حاموش سوا زحقوا بكفل مشت أمريحة أو جيزي عدمي عسران حاموش النبرة أبز حرف عمتات أو عسران كلن سفاري سرحات نتيفة حيال كوبانيات كمسد كله أو حدا عبي يونيفرسيتي أنا بيزنس ديجري رغيبة قانقوات جرمن فرنسا اسبانيا مزراب تمهيرة كمون ممهر أسلطان كمون أما غال ندعو شح كوبانيات كون بقية أبز حجة وأنا أو عمل ندعو لكل تميسن حفظ سبات مدرسات سمينارات يقروا له قليل حكي أمونا نايس رح تمكري حدا قليل حكي دقاقي مرخيبة أبتا أزي أقدس عمامك بحالة أتوكر وختتوكر مخارك كساك صبو غيرك مبقعن ملو بملو مزام متكال مسير عاوت زنا حاقوسيو إزو سانو رديت ينبار كله تنانا إذا مسحف الزياء أول كاونا ترحيوت كان بخبي بغلطف نقلميت كام تسقو من مرايز تسحفتيا أبزو غزلو قصات انبار إزيهم أول كاوار معي نزل لنوهولت تمكرن عسران حالن أزيهم حيارات متكالات مراغي لها قرومي نفس وقفون معرف كلهم كقربيهم إذا أجابات ميلادات الجبراون سرقة قلت يوم قرطو محدارة جزية المجرد أب سفر لسايكولوجي ويكال من رمر جزية آية فالكم يه أو زخون سنة حاساوي مساعدون آية نتسعدنا بغزلة بقول تفوسيتنا حاجة سنزو بخا كتوزم اتخذ زحاشن بسقط تفن فولي سجون تاتينا خندسز أبدا مسحب زلو كل حساب أم عباي حافشة ودرجات هتكازة تكوير قينو أفراينتكا بقعتكا وسيتكا خمون أم مقبار زيادة دفعي حاليو زحات كابزم حاسوات أو هيوت كون مرحا قولنا خويلهم كتو بخاي يخلو نفس وكف كابزم إسران حالن ميلاتات نبعلهم مول النزلوي كلهم أدلايت يوم حاد استراتيجي أو حد هنا توصيتو خون كله أبكار أتخال أجل داسي هون كلهم بحوار إزم إسران حالن حاسوات كتقورم اتغل مرحا قولنا ناولك أو توصيتو نتيو كلو أبزخون أولا زيست عمكا قدم تختل كتقورم تغليها مفتاح أو التكباريو زوم تكلات جاتو قلت فوسيت نخمس الكام بزغلطف كان متن أب قبل خطو علم خاب جمر كخا أو مويها بزغلطف خصقوميها أرجو خذ التراتر يبلكان كميجر كانت زعاوي من دكات عموم سمهركا كتعموم تقل نقرات درت آي كلون يوم بريان تراسي شولونا بيش كاليفورنيا ترخلتشن 10 عامة مرد
مأتوي نابز عي مدبكا مبصح إذا جزء بهوت كتلول عزيزة بهجيو زملو من زلو علامات كانوا صح زقولوا عدلات تقولتات قدم حجي تهرأيهم أيفوتون من البات آب تاريخ ودي سب قدم حجي كتو أينورون كم حق جورة تقل بزح نجار الله أما نقول جنب بزح تبغى نجارات كاتمور تمرتشا أب هوت أنتي كم تعمم يوسنو لو كم مزحتم سبات أنت هون كابزحق تعمم زل كانت فتات تجوب إخانو إنه مثل حق جيجن عزي وحد أبز بزح جزء حصل كاوك أناس بمعول حيال نتفتت هنا ويسكالها بسنك زي كل خد جورة زلك خد جورة فتيمك عايت خلنيها فتيمك ونابت دليل عايت بتسحن كل زي عمواتات كان دحيت كوتت كلو يرايون مراس مخان يدلي بزي مغنيات من الباتون كاب زخون اوان العلي آمنو سوكف نتئنكو اقداس امام كان يمهم راس قلت كاد حريخة ابو جمير كاب بغلطفن بتصبغ نغتفت من البات زيادة كاب حدا كاب كال اوان كتم عودة تخل بحري ويكلتنا علي اب عود كاد سلوالو نتصور قدام نتاتنا مقمات لمدي زم عابلن اقداس امامات بغلطف مفتسان بحري زلو ما اكلاي بقى زلو سب كابتو بزوح ززارمن دنك مدوعز تلم بلي حسب بتعاس افي زعب سرح كعمم يخل حكي بزعبا انكو زعبي مدبكا نقوخد قولت لك قدامي نقرنت انكو زعبي مدبكا معمامي لزي انت غير كانت معالتي بعقبت كتحال فايخا اتزعبي مدبكا اتنكو اقداس عمامكايو اتزعبي عمامكا ابهيوتكا زعبي اوانتاو تسلوا زلوه نتفتيو تقدمي تحقي مفتسام زعبي مدبكا خلتق تعمو زلكا نتفت انت تقريب كانت زعبي اقدمكا معمامي بخلا أبها لقلت أقدس عمامات أنت اليوم خام جمرتها بتزعبين زخمدن أقدس عمام مجماريو أبتزعبي مدبكا بون بوخ الجمرين سرعات كله كان يدلي بدعوري خاز عمام كساب زودا أو بسنتفت كتسنعي قباكا أو نقوزي نتفت كاخالي نتفت بفتس مايز جمر نزا حساب كان فتنا حسبه كان ولكاو بدوه غير كارايو بتزقل العمام مجمار بفتس موجد بل بغطال النفس خاحانت نقر آزخا خرا أبتعونون سوكف أما عالت تقورو زلك أقدا سوسانتات انتاي كم تقبرن بقصبة جيرك انتاي كم تقبرن أنا تيركا توقس اتخلاي حق عمام زعابي زي مدبكا غا نتقدامي مدبكا بوساقي حاسم كان بتكبر تريوتو عبلو درجة آفت أسمان آفراي نتن مبسح اتوانا نقر نتعابي عمام كان يملو هيود لمدي آم عبل بغلطوف سقوتي يوسد أمنوه جي سخايدة مساعتي دهر مساعتي إتوم زيادة دوموزن عبيتن زيروه بسبات كاتتا أبتقوار مئتاو إتانو كلهم تراخبهم روقحيا وتسيتاوانن عوتات سبات إتوم بقاتتا بعبيت عمامات الجمهورون بالحريو بغاتال بحالة عتحساسوا أخصام نتفتهم زيزازو موزي سورحيهم لو مستلم كايغتتم زي مقال أبتكالات كابز رأي عبيت سقامات حاديو بزحال سبات نتفتات مس آفراينة يدنا قرومي بزح يزارو بغطالي موداتا زيقولا آخيباتات يكايدو دنك مدبات يحنتسو هموداتا جن كعمم زقبو سرح خسرحو اي رايون ناي عاوت لمدتات امعبل ايوتن سرح انترغوم عاوت بتننو وحك جيزم عاول كايوم عينات لمدتات يزوسن قدامنتات ناي مقمات لمدي مونزف اقدس عمامات موقات كمون ابتا ازي اقدس عمام كام غطال امراون اكلاون كيلتيو كومس زغنا دما لمد بقطالي كسب اب تحت نقاط عمرخا سرص بمدغام قوم اكل بحرخا خدغورو زكال حساب لمد خامس كون نسنو خدغور قطتاون قلين يزخون اگردس عمامات ناي جمار مفصام لمد قصبتاون قطال موسا الله بامر سمعتين كمز امسل لمد ملباس اونتاو سمعتي زبكا زغا حغسن عوتن كونو زغم سمعكا يقبر زغون عقن وي اقداس نزلو عمان او ودالوان ساعات نحن رسبت مان يزفترلكا اتزيادة اقداس زغون عمان ابزازم كالو زيادة حقوسن حيالن كوني يسمعكا بزعو قدار اسخان عالم كانكا اوتاو ارأيا يفترلكا حدا اقداس عمان بمزام او حنقول كالو علنا زي اندورفين يفتر زو اندورفين تفتر او لعلنا يهوا اتا اقداس عمان بعوت بمزام سفتر اندورفين كامريس زيادة اوتاوي سواوي فتر او سمعتي فترلكا أونتاو ولفي أمعبل هذا خبطم أقدس مستيرات عاوز زبالو حالي أبزن هلا نعبيت مدباتنا يمي جمار المفص أمن أونتاو ولفي انت معبلكا أبهيوت عاوت أبتحت نوحونا غايز السرس ولفيه الوكا بأزي أونتاو من قدين عاوت أبرك تخان آزي خاستو ولفكا تخون
حركات مفتاح دنكن عودن هيوت كون بزعوا جزاء رسا فلوي سمعت من لو عبيت مدوات من الجمار مفتام لمدي من معبالي البهاري بناي جزاء رسو حيلي أقدس أمامات مفتام عازيو نخلك يخل أقارج من قدي يلن اسكان ذكر زانتا نايتي أب قدنا نيويورك كون حدا مزقنيا كميجرنا كارنيجو هول كم زبط سنزحاتتو ايت مزقنيا دما كان زي لي ملسلو تلمامت يها قبل ملسلو نزغون خلتني مقع لممد اونكم يفتحيو صبوق اقاطم خوينو اعمرو كم حدش ودا مسا طاقما ان حيلن ان بقاني زخيد مثل ممد نسخا زغون بهاري كتمهار وي زغون قمت تخيلم لكتم عاول تغليغا حدش لمدي نمفتار زقد سلسة بهاريات ناي متوكار لمدتات معبال سلسة وسنت بهاريات يبليخا كلهم كاكتمهارم زغول يوم نشاطم دما وسانة سلسرعات وي ديسبلين تعاريهم فلما الجمر كان عمامنا مزيزام لمدي نمعبال وسانة يوسد كالاي دما نتقطع عموزي مدب كايو متكرات من لباس بقصال نملمات سرعات وي ديسبلين يهالغا تاساي دما نخلو تقو رخصام قوام أكل لمدخاز قير كي تحلل كاتسعار نتي كتكونو تدلي أو عمرخا سألو أفراي قلتوف وصيتاو نموخات تقوفر قزقاز كي قراتف كازغل أزيل بلوس لمنقد اللو إسغا خلو بيه بزعبا أزيخا تقواراوي عوتوب أفراي بموخات ترخبو موسام سنتان يحقوف لنفسها أنا أقدس مدوات بزقلتفن بقصال منقد زعامم سموخانا حسبا بزعبا نفسها زلكا أمراو سيلي أبهارغا أزي عبصروا زلوو أمتاي عب عوت نمقون صافزي قرارب زلو سب غيركا أنا نفسها حسبا أول شغب زعبا نفسها زلكا سيلي أبدقاو عالم كغاب زعلو بويز وسد كلهم دقاوين لقطات عبيت أول شغب زعبا نفسها زلكا مسدي يجمر حادش كدت اللمدن نختمار كتم عود درت ألو عاقمي زلكا منزاف عمامات توجدي لك زعاي مدبكا مخسر نفسها بقصالي انت لما متكي أول كاو هيوت كان مويا غام بزقطة فنقدميت كتمرش تغليها معراف حدا علامخا أنصر حدا سب نخعوت ناي قدن كهلو زلو باتالو نسخا نصر نتعلامة خونو إذ سب انتاي كم زدلي خفلتن ندليتن مركب كأه فحوح زل دليتن كهلو يدلي نابوليون هيل كدم زعابي علامخا مسرعا مفتسا من آمنو سكف تلاتي وث انتاي عوت تقوناصف كم تدلي أنصر أول كاو أفراينت نصورنت أزيو أقداس أمريو هذا خبت قال السبات أو حتى جزء بزح زعملو مغنيات نصور زخون علامة مغماتن كابز حريدم بفتم زي موساني أبت بزعوا علامة خان ناوذ حكا من قدن أزي خان نصور أب زخون قالو منزف عمامات أو جيد كه بزقل تفحل مخخش بتخيل اتغد مغريات منزف عماماتن دنجر قرنتن انتاي كم تدلي بخمي كم ترخون نصورنت آب يقول لكايو زي قدفكا قريفكا إذا سقبنا قدن كتفتحوا يقبع إنها مفتحي كل نجر أو ورقة تصفره كباب سلسة مئتاوت كام من أسياتيوم أو ورقة سفور علامات زغمتو زو من أسيات حامشوي عصر تعزو كابتهم كمناتهم تماساسال درجات مرتن بقعات زلوهم يفرين يوركتون نزقصل أني مخازق القلقاء علامات قومتلو بخميتو بصحون زنتصر أقباب أقراربا ألويو زغا شوعاتك قللت مسرع يقتل كابن شوعات نتبتات أقدم كخط قومولو انت زي سنحخانا أفراينتكا بعصف خعبيو بزم كتسلنا نريو شوعات نتبتات تمهوري أو حتسيرا وارح وي عامتات آتاوتاتهم بعصف خعبي كيليو حقي قصر حالة انتاي كم تدلي بنصور وسن نفسخه وسن الله ويكا مس حلافيخه ناتك علاماتات انتاي كونو خمزلوهم انتاي نتفتات قدامنت انهابكا توصحوم التزرارولو كابتا عزيزة قرم عزيوم بزحات سبات ساعن كم زي مقبارم تحتوا غازلوهم نتفتات ان عممو عدمي يميحلفو اب هيوت اتزخفة نقرن حادة ترقم زيولو سراح بلو علواني كتعمو خلقايو ستيفن كوفي كام زيدو نيرو إتا أسكالنا أبكي قامن دق تسقع انتلا نابزين دليون حاسيا تديبنا حقي قصر خلطة مدواتكا ناب صحف كيرو كل جزي حسابكا أو ورقة يخون نسخا نأتريون تجب طريقا كتفتر تخيل
ንዕላማታትካ ክትጽሕፎ ከለኻ ጽሚቕካ ናብ ተጨባጥ ነገር ኢኻ ትቕይሮ ዘለኻ። ብሓጺሩ ኣብ ወርቂ ዘይሰፈር ዕላማ ፈንጠዝያ እዩ። ዝኾነ ሓይሊ የብሉን። ዘይተጻሕፉ ዕላማታት ናብ ድንግርግርነትን ስሕታን መኣዝንን ቁጽራዊ ጌጋን እዩ ዘምርሐካ። ሕጊ ቁጽሪ 3 ኣብ ዕላማኻ ገደብ ግዜ ኣቐምጥ። ኣብ መደባትካን ዕላማኻን ዓበይትን ንኡሳትን ገደብ ግዜ ኣቐምጥ። ዝኾነ ዕላማ ብዘይ ገደብ ግዜ ናይ ተግባራውነት ሓይሊ የብሉን። ዝኾነ መጀመርያን መወዳእታን የብሉን። ብዘይ ገደብ ግዜ ብቐጻሊ ዕማማት እናወንዘፍካ ኣዝዩ ውስን ንጥፈት ኢኻ ክትዓምም። ሕጊ ቁጽሪ 4 ኩሎም ናብ ዕላማኻ ንምብጻሕ ዘድልዩኻ ነገራት ዘርዝሮም። ሓደስቲ ሓሳባትን ንጥፈታትን ክመጹኻ ከለዉ ኣብቶም ዝጸንሑ ወስኮም። ኩሉ ግዜ ክሳብ ትእዛዝን ዝርዝር እናወሰካን እናቐነስካን ኪድ። ዝርዝር ናይቲ ዓብዪ መደብካ ኣእምራዊ ስእሊ ክህበካ እዩ። ነቲ መደብ ናይ ምፍጻምካ ተኽእሎኻ ኣዝዩ ከዕብዮ እዩ። ሕጊ ቁጽሪ 5 ነቶም ዝርዝርካ ናብ ሓደ ጥርኑፍ መደብ ስርዓዮም። ንዝርዝርካ ከከም ኣገዳስነቶም መስርዕ ኣትሕዞም። ኩሎም ክዕመም ዘለዎም ንጥፈታት ዘርዝሮም። ኣየናይ ንጥፈት ቀዲሙ ይዕመም ኣየናይ ይስዕድ ምውሳን ቁሩብ ግዜ ይውሰድ። መደብካ ኣብ ወረቐት ብመልክዕ ተኸታታሊ ርቡዕ ኩርናዕ ወይ ክብታት እንተኣቕሚጥካዮ ዝበለጸ እዩ። ነፍሲ ወከፍ ርቡዕ ኩርናዕ ወይ ክቢ ብቕድሚያን ብድሕሪያን ምልክት ብምግባር ኣየናይ ዕማም ምዛዘምካ ኣየናይ ተዓመም ትሰርዖ። መደብካ ናብ ንኣሽቱ ንኡስ መደባት እንተመቓቒልካዮ ንምዕማሙ መዓር ክንደይ ከም ዝቐለካ ክትግረም ኢኻ። ዝተጻሕፈ ዕላማን ዝተወደበ መደብ ስራሕን እንተሒዝካ ካብቶም መደባቶም ኣብ ኣእምሮም ጥራይ ዘቐመጡ ሰባት ብዕጽፊ ኣዝኻ ውፅኢታውን ኣድማዕን ክትከውን ኢኻ። ሕጊ ቁጥሪ 6 ንዝተለምካይ መደብ ብቐጥታ ተግባራዊ ግበሮ። ገለ ነገር ዕመም፣ ዝኾነ ነገር ስራሕ። ሓደ ዘይንጹር መደብ ግን ዝተተግበረ ካብቲ ብንጹር ዝተጻሕፈ ግን ዘይተተግበረ መደብ ኣጸቢቑ ይበልጽ። ንስኻ ክትዕወት እንትኾንካ ተግባር ኩሉ ነገር እዩ። ሕጊ ቁጥሪ 7 መዓልታዊ ናብ ዕላማኻ ዘብጽሓካ ገለ ዕማም ፈጽም። እዚ ንጥፈት ኣብ መዓልታዊ መደብካ መዝግቦ። ምናልባት ኣብ ሓደ ዓውዲ ገለ ገጻት ናይ ሓንቲ መጽሓፍ ከተንብብ ትደሊ ትኸውን፣ ወይ እውን ንብገለ ዓማዊል ደዊልካ ክትረኽቦም ትደሊ ትኸውን፣ ወይ እውን ኣካላዊ ምንቅስቓስ ክትገብር ትደሊ ትኸውን፣ ወይ እውን ኣብ ዘይትፈልጦ ቋንቋ ውሑዳት ቃላት ከተጽንዕ ትደሊ ትኸውን። መደብካ ዝኾነ ይኹን ኣብ ነፍሲ ወከፍ መዓልቲ ናብቲ መደብ ተብጽሓካ ንእሽተይ ንጥፈት ከይዓመምካ ከይትሰግራ። ንቕድሚት ገስግስ። ሓንሳብ ምስ ተበገስካ ጉዕዞኻ ቀጽል። ብፍጹም ደው ኣይትበል። እዚ ውሳነ እዚ ስነ ስርዓት በይኑ ብቕልጡፍ ኣፍራይነትካ ንምዕባይ ናብ ትደልዮ ዕላማ ንምብጻሕን ከኽእለካ እዩ። ሓይሊ ዝተጻሕፈ መደብ። ብንጹር ዝተጻሕፈ መደብ ምህላው ኣብ ኣተሓሳስባኻ ዓቢ ጽልዋይ ዘለዎ። ንፈጠራውነትካን ሓይልኻን ከዛይዶ ከሎ ልዕሊ ማንም ረቓሒ ኸዓ ንዕማም ናይ ምውንዛፍ ልምድኻ የወግድ። ነቐምጦም ዕላማታት ንጭብጦም ዓወታት ይውስንዎም። መደብ ዝዓበየን ብንጹር ዝተቐመጠን ኣብ ዝኾነሉ ንምፍጻሙ ኣዝኻ ትተባባዕ። ብዛዕባ መደብካ ብብዝሒ ኣብ ተሓስበሉ ንምጭባጡ ዝለዓለ ወነን ድሌትን ይህልወካ። ብዛዕባ መደብካ ዘውትር ሕሰብን ገምግምን። ንጎንጎ ትስእ ምስ በልካ ናብቲ ዕላማኻ ዘብጽሓካ ንጥፈት ንምዕማም ተበገስ። ጽማቕ ትሕዝቶ እዚ ምዕራፍ 1 ሕጂ ጻዕዳ ወረቐት ኣውፂኻ ኣብ ዝመጽእ ዓመት ክትበጽሖም ትደሊ 10 ዕላማታት ጽሓፍ። ዋላ እዚ ዓመት ተሓሊፉ ይኹን ዕላማታትካ ብዘይገድስ ጸሓፎም። ዕላማታትካ ክትጽሕፍ ከለኻ ናይ ህልው ኣገላልጻን ኣወንታዊ ድምፂ ዘለዎን ንዓኻ ጥራይ ከም ዝምልከቱ ጌርካ ብምድላው ብትሕቲ ንቑሕውነኻ ተቐባልነት ከም ዝረኽቡ ግበር። ንኣብነት ዕለት ክንዲዚ ወርሒ ክንዲዚ ናይዚ ዓመት ክንዲዚ መጠን ገንዘብ ክእክብ እየ፣ ወይ ከዓ ብኸምዚ ዕለት ከምዚ ዓይነት መኪና ክዝውር ይኸውን ኣለዎ። 2 ኩሎም 10 ዕላማታትካ ገምግሞም። ሓንቲ ዕላማ እሞ ድማ እንተፈጺምካያ ኣብ ህይወትካ ዝዓበየ ኣወንታዊ ጽልዋ ዘለዋ ምረጽ። ነታ ዝመረጽከ ዕላማ በይና ኣብ ጻዕዳ ወረቐት ጸሓፋ። ብድሕሪኡ ተዓሚማ ትዛዝመሉ ገለ ግዜ ኣቐምጥ። ብኸመይ ከም ትዛዝማ መደብ ሓንጽጽ። ብመሰረት መደብካ ቀጥታ ናብ ተግባር እቶ። መዓልታዊ ናብዚ ዕላማኻ ዘብጽሕ ገለ ንጥፈት ከም ዝዓመምካ ኣረጋግጽ። እዚ ልምዲ በይኑ ኣብ ህይወትካ ፍሉይ ለውጢ ከምጽኣልካ እዩ። ህይወትካ ኸዓ ንኹሉ ግዜ ክትለወጥ እያ።
معراف كلتا بدورون معلتخا بمدب سرعيا مدب محنصاص نمساء ناب حجي أمسيو بزعو قل نجر كتعمم زقبري آلان لاكين حاد لمود أباهل اللو نسوخا أنا حرماس كامي جير كاتب والعود زبليو اتمسخا حاد خلاصو أو حرق زي بموحاتيو بتماساسال خمي جير كأخانة آزيو عاب مدب كاتعمو بتماساسال أقباب نقدم آبنا أشنوس مدبات تمقاقلو بدعوري بتقدماي جميركا إن فتمكا تقدسل علاماتات ناي موطانن بمسرت علامخا مدبات ناي محنصاتن زسرعخاي مدبات ناي متግባርን عاقمخا أبيوت انتاي تجبت يوسنو اتناي محسابن ممدام نتفتكا نأمراون آكلاون حيلخا يزايلويو بأنصارو عليك ما كنزي كام زغبل صحيفو كحسبكا مسرح زعابيت انك بزحات سقماتيو زبليو كلمة ناب تبار متاوكا بلوز زغانا مدب محنصاتنا حافشاو بالحخا زلكيو زبلس مدب أبزاد دال خلوه مونزف عمامات أوجيت كان نتزعابي مدب كاه كتعايو نخد جمر زقال لي يخون إذا تراي معسكونو أبتعيو تساني عقا نخد كتسلون يخلكها أفراينتكا عابي أبسرحا غا تزعابي علامخا كامي جيركا بوحد آمراوي آكلاوي منفساوي سمعتاو حالكي بزح سرح تعاممي خون زلوه تسبق زينا خا مدب آم محنصاص تحلفو حانت دقيق آم تقبال 10 دقيق كام مبغان تعقبل كام مغانايو نمعالتخا بدورو مدب تنغسر علاكا و 10 تقصى 15 دقيق يزوزدلكا عاملو معالتكن إذن 10 دقيق كساب كل 9 كام مبغان يقلقلخا شدوشت بيز بهال أقباب سميعخا تفلت تغون زخا proper prayer planning prevent poor performance مالت أقدم بقبو استتلم مدب كاب دغب بقعات يقلقلك كازبلي مدب مسرع معارخني نبقعات كان أفراينت كان يبرخ مسفلتك وحدات سبا سلمتاي كل غزي بمدب يقعزو يسوتك بركز مدب مسرعخا آزي قليليو اتزد ليكاس نتسل ورقة بيرون ترايو እቶም ሰራቑ ብልሓታት ከም ኮምፒውተር ኣፕሊኬሽን ታይም ፕላነር እውን ኣብ ሓደ መትከል መሰረት ዝገበሩ እዮም ንስኻ ኮፍ ኢልካ ክትዓሙ ዘለካ ኩሎም ንጥፈታት ቅድሚ ስራሕ ምጅማርካ ብምዝርዛር ዝተዳለዉ እዮም ክልተ ዝያዳ ሰዓታት ንመዓልቲ ኩሉ ግዜ ካብቲ ዝርዝርካ ዕመም ዝኾነ ሓድሽ ነገር እንተመፂካ ቅድሚ ምስራሕኻ ናብቲ ዝርዝር ወሲድካ ፀሓፎ ካብታ ካብ ዝርዝር ክትዓምል ጀመርካላ መዓልቲ ኣፍራይነትካ ብ25 ሚእታዊት ክዓቢ እዩ كل جزينا معلت زرزركا بدورو مشات صحفو إذا خالو مي أب زرزركا خاب زنبرو موزي عمام كايم جميركا كالوسي كان الصباح عدالو أقدم كامشات زرزركا كتدالو غلغا نتحت نقحو نخاملو ليتي بدعوازو من زرزركا سلاسلي زحدر كل جزي خالو قوانا زمدبكا بخمي بزقلتفن بزبالة كتعمو آمرو خابت بدورو زدالة خاي زبالة حسابات حزي زمسة إذا أزيخا بزح جزي خفيلكا بزعوا كل نجار الصحف كايو أمس أي إتزيادة قرطون وسيتاو نتفت كوينو يزازم نستفعلالو يزرزر نستفعلالو علاماتات استفعلالو يزرزرات زدليكا مجمريا نخلو أمس أقطعمو أتدل نتقرف زرزر ويكا ماستر ليس مدلاو تدليكا إذا عبا زرزر كل زمساك حسب المدبات انتصحف لا قطيا دارايك أسيركا ختموميو تخيليها بغلاي درجة حانت صحفتي وزرزر بين أبدا ورحق تعمو تدل نتفتات تحقف كتدالو يدلكا إذا خبت أقدم كازر دال خيات أرنا في صحف ويماستر لي زفولق نؤس مدبيو أبسال سايكا زرزر ناي أب شعات معلتك تعمو زلكا نتفزح حسد سيمناويت مدبي يدلكا إذا أخبت ورحاو زفولق تكوينا نايدا زلخيا سومنك أتن سوارا إذا خمسة عين سرعة زحازة أقوى موسى وتنعخا أزي حقازيو بزحات سوات أمود أتاسومن كل 9 سنة نحن زمت سومن وتن مسرع أفرانتهم هيوتهم بفوتهم كم زقيرون نجيرو من اللو زميلاه نعخون برقس كسر حلقايو أمود أتخا مدباتها كابتناي ورحاون سمناو زرزر نابتناي معالتاو زرزر كتساقا قروم يدلي زم زرزراتك أبزا أم معالتي تعمومو نتفتاتيهم أبتا معلت نتفتات كتعمم يجمركا أوتوم زفصم كايم كم زعمم كايم أو ورقة ملكت جبر اللهم إذا خمس عين السرح نتناي زعمم كايو أمراو سئلي يهبكايو إذا خانا يقسقاسن عاوتن سميعتي فترلكا نفسي خا بمدب قسم رأيكا مليسي تواوع كان يحيي لكان
نفس خبرك أي برخ قتال قزقزك عمام نيمون زاف لمدخ يوجد نحد مدب سرح موتان زخوانه زعما مدب سرح انت لك خلو خام جمار كسام ززام كتعامو زلك نتفتات بزرزر جمرو كل نتفتات كم أقدسنتم مسع ترتا أتحزم زرزر عبتي كلمتي كل جزي خوف تبلو تقاولا وكمبيوتر سقلو زخامنو مع الخطريو يخلكايو بالحري أو حرق زي حال عمانو مسرح تبقز شعوب خمسة أقوى معارخ دي آفراي خمس غونكا تعذب بمسألة زرزركا خطعمو مجمركا آزيغا وصيتاون حيالن كوينو خسمعكايو يودك خاب زل على آب تحت قطتركا خمس غونت كسمعكايو أكم زهو هو مليسكاو بزح قطعامن تتبابع مليسكاو بلوس اكتحسبن فتراوي بمنقدي كسرحين كاتغل بمسألة زرزركا خيباتك خسرع انت جميركا نمون زاف عمام كوغز زخل أو انتاو سمعت فتر السمعت كسكاسكا أبتا معالتي بنسبة كتكتسل حالي فترلكا حرقبتم أقدس حقتات نفس عبيت حقي عصر تبرس يسعيو زخا عصر تميتاوت كاب جزيخا آمد من سرع انت حديف كايو آب سرح مسمت أخان 900 جزيخا بقبو قد قومولي يغلقا زبليو إذا حقي وستاونو تغتفلت حج فتنو شعيب حقي يتفل اللي كنسر الكازغل نمعلتك أقدم كخطوط إن كان لخا نتفتات كتعمم زقالو لنسخاخا بمبار كتقسسن زقال لا يخون تسرخا خابتنا كالك دي بزقال تفن بزلمس انك عمامي كال نسخاخا آزيخا زبقعخا حيال كوني سمعكا أبز حسر قزيخا وبزح نتفتات كتعمم تخيل عموداتخا متحززي بالكا آفراي تخون ثم تحسو زي معراف حالة كابلو مجمير كان معالتاوي سموناوي ورحاوي وطن أوتي نزي تخون إشتو الراز آدالو عبز مسع 24 ساعات كتعمو تدلي نتفتات زرزروم زخونا حدث نتفتات كقراقل خلو ناب زرزر وسكم كلهم متمناي مسعي مدبات كا علامات كان اب زرزر أسفروم كلتا نقولهم عبيتي علامات كا كم أقداس نتوم مسرع عتحزوم كل جزء من الوقت كأورق الزفور وخوني يقبع كل جزء خبطم زرزركات رأي أمام كم زب مقبار كه معرخ ندي نابت زعبي على مخان مفتح خمس لك خد جنزب إخا معراف سلسته حقي 8 أبرس 10 أب كل هيوتك تكبراوي جبر بجبو أنت تتكلم له آزي أخل جزيزة لنا جوهان وولفغانغ فون غوثه حق 8 10 أب محدرة جزين هيوتن كابتم زبولسو أمريو إذا حق باريتو زبهر كوينو مبقسيو خاد دحريتي أب شو ما تمتيس عن حمشن يتعلو ناس نقطوا مهور في الفريدو باريتون مجمرتا جزي بزعواز أمر مسحفيو كم حساب باريتو سبات أب حبرتسو بتفطرو من سبز قدسم أقدس قنطارو مارت 10 مئتاويت كاب تغرال لحزبين 8 مئتاويت كاب تغرال لجنزب انتسلوان حبرتسو يقوطا صورو زبليو نسو زحيرو داركا زبزحو قطواو نتفتاتون بزحقي خمزو كلو آرقا قسيو نامنت ازحقي كام زيبل 10 مئتاويت كاب تعارخان 8 مئتاويت وسيت كاي فتر 10 مئتاويت كاب عماويل كان 8 مئتاويت آتاويتات كاي يوركتو 10 مئتاويت كاب فريات كان 8 مئتاويت كاب مخصب كاي يفتر وزتا زبليو زمالت كا خطعمو زلخا 10 زرزرات انت تصحفكا كلت خبزم زرزرات كابتم زسترف شومنت زيادة واقع ويتقمي آلوهم زبلي بزحي أنصار أقداس نتفتات أبزين هلا أقداس رخبت كلهم 10 نتفتات كان خعمهم معارك زي يدولي يخونو حدوي كل تخابزم نتفتات جن حاموش هو 10 تعزف خابتم صرفو 9 نتفتات تدميرهم زيادة تقمي يهلوه كل زي حد نتفت كابتم صرفو 9 نتفتات زيادة واقالوه زيمبار اتو انكو زعابي علامة خاوي مدب كانولو نفرد دينا زوز حسب آوينا نتفت نمسرع عتيتي كم زولو اتزحزن زوز حسابات نزا آزيو 10 و20 مئتاويت ناي عمامهم ودما 8 مئتاويت نوسيتهم زيصولو نخصورحو مغنيت إنا قموت نتفتات كهون زفيهم زرايو
كل جزء نفسهم أبزم 8 مئتاوي نطفتات أمورما 10 مئتاوي نوصيتهم زصول نطفتات كل جزء مستسم ديوم أدهو زيادة عوت آب نطفت مقبار كل جزء سوات رئي خالخا كل جزء آب نطفتات زصوم ديوم يخون بر وحديهم زفريو زخا كل جزء آبتم بزحواقا زيولهم نطفتات مستسم ديوم نتم كند مدواتم كفتسمو آي كلون نتم أو هيوتم زلعلة سلوا زلوم نطفتات كا إناو نزفو آمنا أشعمامات راي جزيهم يحلفو اتزيادة قطعمو زلكا آقدا سرح اتزخابرن استحلالخ نطفتات كايو برقت نزي سرح بمفسام كاتروغ بعاسب جن آزيو عابيو بز مخنات كا نتم 8 مئتاويت كا عمامات كا عششيل كا أبتم آقدا سي 10 مئتاويت راي كتتوكوري يدلي كل جزء غير مسرح مجمار كان نفسها خمس قتل حتى يقبع إذا سرح خبطم أقدر سي 10 مئتاوي دي ولا خبطم بزح تقم زي بلون 8 مئتاوي تلك محتات هيدليكا حقي أقدم كابتم ناقش عمامات مسرح مجمار بفتسم أوجد كل جزء اتدقاقين كاتصرحوا دحر جزء نابلم ديو صغير لمدخا كتقارصو آزي كبيديو أبت بزح تقم زي ولا مدبكا كتسرح أنت مريسكا كل جزء أبت بزح واجا زي ولا نتفتار نايم مسرح لمدي خاتم عبل إذا خانس خا ختم عولة زي والكالم ديو ناقشو نتفتار لك كم مانتي اليوم بقت اليوم زراوحو نتازي بهالجزء خا عايف كل كان عبيت مدوات كان مسرح زخبر خفالو مجماري بس خالك متن أنت جمير كايجن كتكتسلو تتابع خا قال خفر كاب آمرنا أبتم نايب حق إن هيوت كالو تيزمتو نتفتات كتسمى دي جفتو إذا خفر آمرو خان بان كل جزء ختم الجبو يدلي ننفسخا أتبابع نحد عب مدب جمير كا خمس فتسم كا يختحسب كلغا نعخا بتعامي تبابعكا ومنزف عمامكا كتوجدي حق زكا إذا حق نحد عب عمام نخزاز معارتنا حد نيش عمام المسرح تتوجزي يزد لكا التفللين باركا وحد عاب مدب بمعمام كاتروغ وعاب قرعة عقبتنيو يغن مر بتماسس الجزين ساعاتنا حد بزح تقم زي ونتفت كتعامو خلقا كاو تروخ وعقبت جن آزي وحديو محدرا جزينا بحق محدرا والكيو محدرا هيوتون بعابيو ناي بحق نتخاتات التفصامتات زوقوتات سر حايليو محدرا جزي آب الصعب انتا كتعامن كام زلكا مقوززاريو أمونكو أقداسن زي قداس نتفتات فلالي خامر أيكا أبيوتكا أنتاي كم تجبت يوسنكا كل جزي آفريتن وصيتاويان نسبات نفسهم آب تعاب مدب كتتوكر سرعات يمزت عزو آب تتزوغن أغناتات كأن تزعبي عماون نخزازو مدحرا يولون كان وصيت كابتن ما أكل السبات بالساعات أصف عاوتي جبتن آزي حق سيوتكا ينبرو إذا نسخا خطلا وسزلكا بهاريو ثم تحسز معرف حدا أو هوتكا أزم أقدس زغون علامات ميدبات نتفتات حالفنتات حج زرزرو أيناي كابتم زرزراتي كابتم 10 مئتاويت كام نتفتات كا خوينو ن8 مئتاويت نوصيت كا زصلو كلتا كابلو مجمر كا زبزح ناي سرح غزيخا أبتم أزم وحداتن أقدس نتفتات هوتكا كتعاي يجمر أبتم بزح زي قدس خانة فتاتك آزي وحد جزيه خدت في يقبأك معراف 4 نسعبين بقبو مجنزاب كل عاب سب زخنة كل عود سب زتعوته بمنطر ملوء عامونا وحدا نتفت زغن عيو ورينسن سوت ماردن مرأينا حدا بلوس حسابي بالحب منصر كعمم زلوم زي بلوم زقمتويو حدا نتفس عاوين زقمقم بمنصر أول كخانت كالكان زهبو آوان تاو ترايو إذا عينت أقما نتفتات نسخان زمز إذا عاوي مدب كتقمولو زلكات بابيو دكتور إدوارد بانفيلد كاب يونيفرسيتي هارفارد دحر نايل الحامسة عامتات مجنعته نوح 6 مدبات مسرع زعابي مسير محاورة قطوة بالسجنة أمريكا مخانو دمدمو ننوح وان زغانع مدب كاب سدر بيتاو دحر بايتخا درجات مرتخا عاليتكا زمدنا خان لعلي أبا حفشاو عبيت كان عاود كان ترالو
ብዛዕባ ግዜ ዘለካ ኣመለኻኽታ ኣብ ባህርኻን ምርጫኻን ኣዝዩ ልዑል ጽልዋይ ዘለዎ ንህይወቶምን ስርሖምን ብመንጽር ናይ ነዊሕ ዓመታት ዝርእዩ ሰባት ካብቶም ብዙሕ ብዛዕባ መጻኢ ግዲ ዘይብሎም ሰባት ዝያዳ ዝበለጸ ውሳነ ብዛዕባ ግዜኦምን ንጥፈታቶምን ይወስዱ። ሕጊ ናይ ነዊሕ እዋን ሓሳብ ንናይ ሓፂር ግዜ ኣገባብ ውሳነ የመሃይሽ። ዕዉታት ሰባት ንጡር ዝኾነ ንመጻኢ ዝጠመተ መደባት እዩ ዘለዎም። ካብ ሕጂ ድሕሪ 5 10 20 ዓመታት እንሓሰቡ መደብ ይሕንጽጹ። ንምርጫታቶምን ባህርያቶም ከዓ ብመንጽር ናይ ነዊሕ መደባቶም እናረኣዩ ይጓዓዙ። ምሕደራ ግዜኻ ኣቆርጡ። ኣብ ስራሕኻ ብዛዕባ ንዓኻ ኣብ ነዊሕ ግዜ ዘገድሰካ ንጹር ዝኾነ ሓሳብ እንተለካ ብዛዕባ ናይ ሓፂር ግዜ ቀዳምነታትካ ከተቐምጥ ኣይትጽገምን ኢኻ። እዚ ከዓ እቲ ኣብ መጻኢ ዝያዳ ጽልዋ ዘለዎ ንጥፈታት ኢኻ ዝያዳ ኣተኩሮ ክትገብረሉ ዘድልየካ። እቲ ብዙሕ ዘይገድሰካ ንጥፈት ወይ መደብ ኣብ መጻኢ ኣብ ህይወትካ ብዙሕ ጽልዋ የብሉን። ንዝኾነ ነገር ቅድሚ ምጅማርካ ንነፍስኻ ከምዚ ክትብል ክትሓታ ይግባእ። ነዚ ንጥፈት እንተ ዓሚመዮ ወይ ገዲፈዮ ኣብ መጻኢ እንታይ ሳዕቤኒ ከድለለይ ኢልካ ክትሓታ የድሊ። ሕጊ ናይ መጻኢ ድሌታትና ንናይ ሕጂ ንጥፈታትና ይውስንዎ። ብዛዕባ ኣብ ነዊሕ መጻኢ ክትረኽቦ ትደልዮ ነገር ኣዝኻ ንጹር ኣብ ዝኾንካሉ ብዝያዳ ኣብ ሕጂ እንታይ ክትዓዪ ከም ዘለካ ዝነጸረ ይኸውን። ምስ ንጹር ናይ ነዊሕ እዋን ራእይ ናይ ሕጂ ንጥፈታትካ ብመንጽሩ ክትግምግሞ ዝቐለለ ይኸውን። ብዛዕባ ናይ ነዊሕ መጻኢ ሕሰብ ዕዉታት ሰባት ኣብ ሓፂር ግዜ ዝርከብ መኽሰብ ወይ ዕቤት ዕሽሽ ኢሎም ኣብቲ ዝተናውሐ መጻኢ ዝርከብ ዝዓበየ ዕቤት ዝፈጥረሉ ንጥፈታት እዮም ዘተኩሩ። ዘይዕዉታት ሰባት ከዓ ብኣንጻሩ ኣብ ግዜያውያን ደስታን ምውሳን እንተዘይኮይኑ ንርሑቕ መጻኢ ዋጋ ክኸፍሉ ኣይደልዩን። ናይ ነፍሲ ዕቤት ኣስተምሃሪ ዴኒስ ዌትሊ ከምዚ ይብል፣ ስዑራት ኣብቶም ግዜያውያን ሓጎስ ዝህቦም ብምትኳር ካብ ፍርሒ ክሃድሙ ክጽዕሩ ከለዉ ዕዉታት ሰባትካ ድሌታቶም ምስ ናይ ርሑቕ መጻኢ ዕላማታቶም እዮም ዘነጻጽርዎም። ንኣብነት ናብ ስርሖኻ ቀልጢፍካ ምእታው፣ ዘውትር ኣብቲ ዓውድኻ ምንባብ፣ ክእለትካ ንምዕባይ ስልጠናታት ምውሳድ፣ ኣብ ልዑል ዋጋ ዘለዎም ንጥፈታት ምትኳር ወዘተ ተደሚሮም ኣብ መጻኢ ኣዝዩ ዓብዪ ኣወንታዊ ጽልዋ እዮም ዝፈጥሩ። ብኣንጻሩ ናብ ስራሕኻ ደንጊኻ ምምጻእ፣ ጋዜጣ ምንባብ፣ ቡን ምስታይ፣ ምስ መሳርሕትኻ ብዙሕ ግዜ ምሕላፍ ወዘተ ኣብቲ ሽዑ ባህታ ይፈጥረልካ ይኸውን። ኣብ መጻኢ ግን ካብ ዕብየት ኣፍራይነት ሓጎስ ከም ዘብኩርኻ ዘይተርፍ እዩ። ዝኾነ ንጥፈት ወይ ዕማም ኣብ መጻኢ ዝለዓለ ጽልዋ ዘለዎ እንተኾይኑ ብፍጹም ቀዳምነትካ ግብሮ። ቀጥታኻ ኣብኡ ክትዓዪ ጀምር። ብተመሳሳሊ ሓደ ንጥፈት እንተዘይሰሪሕካዮ ኣብ መጻኢ ዝለዓለ ኣሉታዊ ጽልዋ ዘለዎ እንተኾይኑ እውን ናይ ግድን ቀዳምነትካ ግበሮ። እቲ ዝዓበየ መደብካ ዝኾነ ይኹን ኣተኩሮኻ ኣብኡ ጥራይ ይኹን። ሞራል ንኽህልወካ ዘተባብዓካ ትደሊ። ሓደ ባህርኻ ወይ ስራሕኻ ኣብ ህይወትካ ዝዓበየ ጽልዋ ዘለዎ እንተኾይኑ እሞ ድማ ብንጹር ኣብ ወረቐት እንተቐሚጥካዮ ንኽትዓሞ ኣዝኻ ትተባባዕ። ብፍጹም ከዓ ነዚ ዕማም ከተወንዝፎ ኣይትደልን። ነቶም ኣብ ህይወትካ ዝያዳ ጽልዋ ዘለዎም ንጥፈታት ብምዕማም ንነፍስኻ ከተተባብዕ ትኽእል። ግዜ ዝኾነ ይኹን ይዕዘር እዩ። እቲ ሕቶ ንስኻ ብኸመይ ትጥቀመሉኻ እዩ። ሰሙን ወይ ወርሒ ምስ ተዛዘመ ምልስ ኢልካ እንተጠሚትካ እንታይ ለውጢ ጌርካ ክትግምግም የድሊ። መጻኢኻ ክግርም እንተኾይኑ ሎሚ ዋጋ ክትከፍል የድሊ። ብቐጻሊ ብዛዕባ ኣብ መጻኢ ዝፍጠሩ ጽልዋታት ክትሓስብ ኣብ ትጅምረሉ ኣብ ሕጂ ዘለዉ ንጥፈታትካ ዝያዳ ኣድህቦ ክትህቦም ይገብረካ። ንሕጊ ጥንቁቕ ቁርጥውነት ኣኽብሮ። ሕጊ ጥንቁቕ ቁርጥውነት ከምዚ ዝብል፣ ንኹሉ ነገር ክትዓምም ግዜ የለን። ነቲ ዓበይትን ኣገደሲ መደባትካ ክትዓምም ግን እኹል ግዜ እዩ ዘሎ። ኣብ ሓደ ዕቋር ማይ ዘለዋ ኩለን ዕንቁሮ ክትሕዘን ኣይትኽእልን ኢኻ። ነተን ዓበይቲ ግን ክትሕዘን ይከኣል እዩ። እዚ ጥራይ ዘይኮነ ኣብ ሓደ ግዜ ሓንቲ ጥራይኻ ክትሕዝ ትኽእል። ሓደ ዓብዪ መደብካ ንምፍጻም ዝኸውን ግዜ ከም ዘይብልካ ኣብ ተሓስበሉ እሞ ድማ ትዕማም ኣብ ህይወትካ ኣዝዩ ኣገዳሲ እንተኾይኑ ዋላ ኣብ ሞት ግዜ ክትሰርሖ ኣይትጽገምን ኢኻ። ዋላ ብኸምዚ ዕመሞ እምበር ኩሉ ግዜ ግን ዓበይቲ መደብካ ግዜ ሂብካ ክትሰርሖም እዩ ዘለካ። ሕጊ ንኹሉ ነገር ክትዓምም ዝኣክል ግዜ የለን። ብማእከላይ ገምጋም ኣብ ወፍሪ ዝነጥፉ ሰባት ብፍላይ ካብ መራሕቲ 110 ክሳብ 130 ሚእታዊት ናይ ዓሞም እዮም ዝጥቀሙሉ። ኩላትና ብዙሓት ክንዓሞም ዘለና ንጥፈታት ኣለውና።
ብዙሓት ሰባት ኣብ ገዝኦምን ስርሖምን ማርያት ዘይብሎም ዝዕመሙ ንጥፈታት ኣለዎም። እዚ ዘርእየና እንተደኣ ኩሉ ግዜ ነገራት ክፍፀሙልና ከንተስፎ ከም ዘይብልና እዩ። ዋጋ ከፊልና ጥራይና ክንዓሞም ዘለና። ብዙሓት ሰባት ኣብ ላዕለዋይ ደረጃ ህይወት ክበጽሑ ይጽበዩ። ንስኻ ግን ንኽትበጽሕ ክትሰርሕ ኣለካ። ገደብ ግዜ ምቕማጥ ጎዳእቲ እዮም። ብዙሓት ሰባት ኣብ ትሕቲ ጸቕጢ ገደብ ግዜ ጽቡቕ እዮም ዝሰርሑ። ኮይኑ ግን ናይ ነዊሕ ዓመታት መጽናዕቲ ከም ዘነጽሮ እዚ ሓቂ ዘይምዃኑ እዩ። ኣብ ትሕቲ ጸቕጢ ገደብ ግዜ ሰባት ብዙሕ ግዜ ጸቕጢ፣ ብዙሕ ጌጋ፣ ተደጋጋሚ ዳግማይ ምስራሕ ብብዝሒ የንጸባርቑ። ኣብ ትሕቲ ጸቕጢ ገደብ ግዜ ዝፍጸሙ ጌጋታት ኣብ መጻኢ ብዙሕ ዋጋ ከኽፍሉ ልዑል ተኽእሎ ኣለዎም። ሓደ ግዜ ሰባት ግዜ ኣኽሊል ናይሎም ብተብተብ ዝፍጽሞም ጌጋ ዳሕራይ ዳግማይ ክዕዮ ከሎ ዝያዳ ጻዕርን ግዜን ክሓትት ዝለዓለ ተኽእሎ ኣለዎ። እቲ ዝበለጸ ኣቐዲምካን ግዜኻ መደብ ብምስራዕ ንዝኾነ ዘይተጸበኻዮ ኩነታትካ መሐለውታ ግዜ ምሃብን እዩ። ኩሉ ግዜ ኣብ ጸቕጢ ግዜ ምዕያይ ንኣሳልጦ ጽቡቕ ዝብል ሓሳብ ኣሎ። እዚ ግን ቁኑዕ ኣይኮነን። ነቶም ዓበይቲ መደባትካ ብዘይ ጸቕጢ ክትዓሞም ከለኻዩ ኣዝኻ ተድምዕን ተዓግብን። 3 ሕቶታት ንዝለዓለ ኣፍራይነት። ነቲ ዝዓበየ መደብካ ብመሰረት ዝወጠንካዮ ንኽትዓሞ 3 ኣገደስቲ ሕቶታት ክትጥቀም ትኽእል። እታ ቀዳመይቲ ሕቶ እቶም ዝያዳ ኣገደስቲ መደባተይ እንታዮም እያ። እዚ ካብ ነፍስኻ ኣበጊስካ ሕሰበሉ። ንብጾትካ እውን ክትውከስ ይከኣል። መሳርሕትኻ ወይ ስድራኻ እንተሓጊዞምኻ እውን ዝበለጸ። ልክዕ ከም ብሌን ዓይኒ ካሜራ ኣብ ዓበይቲ መደባትካ ኣዝኻ ንጹር ክትከውን ይግባእ። ካልእቲ ሕቶ ከዓ ነዚ ብምዕማመይ ናይ ብሓቂ ዓብ ለውጢ ዘምጻለይ እንተኾይኑ እንታይ ክገብር ወይ ክሰርሕ ዘለኒ? እዛ ሕቶ ካብቲ ናይ ምሕደራ ኽኢላ ፒተር ድራከር ዝተረዓመት እያ። ሓንቲ ካብተን ኣብ ውልቃዊ ኣፍራይነት ዝዓበየት ሕቶ እያ። እንታይ እንተገይረ ኣብ ህይወተይ ዝዓበየ ጽልዋ ክረክብ ዝኽእል ትብል እያ። እዚ ኸኣ ንስኻ ክትዓሞ ዘለካ ስራሕ እዩ። ንስኻ እንተዘይሰሪሕካዮ ካልኦት ክሰርሑልካ ኣይክእሉን እዮም። ባዕልኻ እንተዓሚምካዮ ኣብ ህይወት ዓቢ ጽልዋ ክፈጠልካ እዩ። እዚ እምበኣር ኣይናይ መደብካ ይኸውን ዘለዎ። ነፍሲ ወከፍ ሰዓታት መዓልቲ ንነብስኻ ብኸምዚ ሓቲትካ መልሲ ክትረክብ ትኽእል። እቲ ሓላፍነትካ እምበኣር ኣብ መልስኻ ኣዝኻ ንጹር ምዃንን ብድሕሪኻ ብቐጥታ ናብ ተግባር ምእታውን እዩ። ኣብ ከምዚ ኩነታት ዝኾነ ካልእ ንጥፈታት ኣይትለቅብ። እታ ሳሰይቲ ሕቶ ከዓ እቲ ዝበለጸ ኣገባብ ምሕደራ ግዜ እንታይ እዩ ትብል እያ። ብኻልእ ኣዘራርባ እታ ዝበለጸት መደበይ ዓይነት እያ ዝብል እዩ። እዚኦም ወሰንቲ ሕቶታት ምሕደራ ግዜ እዮም። ነዞም ሕቶታት ብግቡእ ምምላስካ ኣብ ምውንዛፍ ዕማም ተገላጊልካ ናብ ልዑል ኣፍራይነት ትሰጋገር። ነብሲ ወከፍ ሰዓት መዓልቲ ሓንቲ ዕማም ዝበለጸ ምሕደራ ግዜኻ ተንጸባርቕ። እቲ ሓላፍነትካ እምበኣር ነዞም ሕቶታት ደጋጊምካ ንነብስኻ ምሕታትን ብግቡእ ምምላስን እዩ። ነታ ቀዳመይቲ ዛዕቤት መደብካ ተሰሪሕኻ እታ ካልእቲ ዛዕቤት ብዙሕ ኣገዳሲት ኣይኮነትን። ጎደ ከም ዝበሎ እቶም ኣዝዮም ዘጎድሽና ነገራት በደም ዘይጎድሽና ነገራት ክዕብልኹ ኣይግባን እዩ። ብዛዕባ እዞም ሕቶታት ንጹር መልሲ ኣብ ዝረኸብካሉ ቀዳምነትካ ንኽትፍለጥን ምውንዛፍ ዕማም ኣወጊድካ ናብ ጥርዚ ብቕዓት ኣፍራይነት ንኽትበጽሕን ዝገትኣካ ሓይሊ የለን። ጽማቕ ትሕሶ ዝምዕራብ 1 ኩሉ ግዜ ነቲ ዝርዝር ንጥፈታትካን መደባትካን መምዮ። ብቐጻሊ ነብስኻ ከምዚ ክትብል ሕተታ። ዓይነይቲ ስራሕ ወይ ንጥፈት ብዝግባእ እንተዓሚመያ ኣብ ህይወተይ ዝያዳ ኣወንታዊ ጽልዋ ዝህልዋ። 2 ኣብ ነብሲ ወከፍ ሰዓታት መዓልቲ ክትዓሞ ዘለካ ንጥፈት ኣነጽር። ብድሕሪኡ ኸኣ ንነብስኻ ነቲ ስራሕ ንምፍጻም ስርዓታት ሕዛ። ምዕራፍ 5 ብመደብ ምውንዛፍ ዕማማት። መዓልታዊ ንዝዓበየ መደብካ ንምዕማም እኹል ግዜ መድብ። ንመዓልትኻ ብድሮ መደብ ስርዓላ። ኣብ ንጎ ብህፁፅ ክዕመሙ ዘለዎም ንኣሽቱ ዕማማት ኣነጽር። ድሕሪኡ ብቐጥታ ናብ ተግባር እቶ። ቦርድሮም ሪፖርት። ፈጠራዊ ምውንዛፍ ዕማም ሓደ ካብ ዝበለፁ ናብ ጥርዚ ውልቃዊ ብቕዓት ዘደይበካ መንገዲ እዩ። እቲ ሓቂኻ ንስኻ ኩሉ ተሓስቦ ነገር ክትዓምም ኣይትኽእልኒ ኢኻ። ንገለ ዕማማት ናይ ግድን ከተወንዝፎም ኣለካ። ስለዚ ንመደብ ንኣሽቱ ዕማማት ኣወንዝፎም። ንኣሽቱ ዕማማት ምስራሕ ወጊድ በሎ። ቅድሚ ዝኾነ ነገር ነቲ ዝዓበየ መደብካ ኣጻፍፎ። ኩሉ ግዜ ቀዳምነትካ ዝዓበየ መደብካ
ዝኾነ ሰብ ዕማም ይወንዝፍ እዩ ኣብ መንጎቶም ብዙሕ ዘፍሪን ውሑድ ዘፍሪን ዘሎ ፍሉይ እቲ ዘወንዝፉ ዕማም እዩ ዝውሰን ምውንዛፍ ዕማም ዘይተርፍ ካብ ኮነ ኩሉ ግዜ ነቶም ንኣሽቱ ንጥፈታትካ ኣወንዝፍ እቶም ኣብ ሂወትካ ብዙሕ ኣገዳስነት ዘይብሎም ዕማማት ኣወንዝፎም ወይ ከዓ ብኻልእ ሰብ ከም ዝዕመሙ ግበር ወይ ከዓ ጠቕሊልካ ኣወግዶም ነፍስኻ ካብ ቀንጠመንጢ ኣግሊልካ ናይ ዓበይቲ ዕማማት ግበራ ኣገደስትን ብዙሕ ኣገደስነት ዘይብሎም ንጥፈታት እናኻ መፍትሒ ብሉፅ ዝኾነ ቀዳምነትካ ክትቐምጥ እንተኾንካ ናይ ግድን ገለ ንጥፈት ወጊድ ምባል የድሊ ኣገዳሲ ንጥፈትካ እቲ ኣቐዲምካ ደጋጊምካ ክትዓሞ ዘለካ ንጥፈት ክኸውን ከሎ እቲ ብዙሕ ኣገዳስነት ዘይብሉ ዕማምካ ድሕርካ ግዜኻ ርኢኻ ተዓሞ ወይ ከዓ ጠቕሊልካ ተወግዶ ሕጊ ግዜኻን ሂወትካን ክትቆፃፀር ትኽእል ብመንፅር ንኣሽቱ ንጥፈታት ወጊድ ዝበልካዮ መጠን ኢኻ ኣብ ምሕደራ ግዜ ኣይፋል ምባል ሓንቲ ካብ ዝዓበዩ ቃላት እያ ብኣኽብሮታዊ መንገዲ ኣይፋል በል እዚ ከዓ እቲ ሰብ ጌጋ ከም ዘይርዳእካ ምግባር እዩ ኣይፋል ምባል ኣካል መዓልታዊ ዝምድናኻን ምሕደራ ግዜኻን ግበራ ሓደ ካብ ዝሃብቶም ውልቀ ሰባት ዓለምና ዝኾነ ዋረን ባፈት ምስጢር ዓወቱ ኣብ ሰሓተቱ ከምዚ ክብል መሊሱ ቀሊል እዩ ኣብታ ዘለኹ ህሞት ንኩሎም ዘይገድስ ነገራት ኣይፋል ምባል እዩ እቲ ምስጢር ዓወተይ ክብል ገሊጹ ንሂወትካን ግዜኻን ኣገዳሲ ዘይኮነ ነገር ኣይፋል በል ብውሕል ኣባህላ ኣይፋል በል እቲ ሰብ ጌጋ ከም ዘይርዳእካ ብምጥንቃቕ ኩሉ ግዜ ብንጹር ቃላት ኣይፋል በል ዝኾነ ነፃ ግዜ ከም ዘይብልካ ትዘክር ከምቲ ንብሎ መዓልትኻ ክፍት ግዜ ከም ዘይብላ ኣዘኻኽር ሓድሽ ነገር ንኽትፍትን ገለ ኣቐዲምካ ክትነጥፈሉ ዝፀናሕኻ ንጥፈት ምግዳፍ የድሊ ናብ ሓደ ባብ ንምእታው ካብ ሓደ ባብ ምውፃእ የድሊ ንሓደ ነገር ክልዕል ንሓደ ነገር ከተቐምጥ የድሊ ፈጠራ ምውንዛፍ ዕማም ብፍላጥን ብመደብ ንሓደ መደብ ወይ ንጥፈት ወጊድ ኢልካ ናብ ዘገድሰካ ምትኳር እዩ ምውንዛፍ ዕላማ ዝገዝኡ ሰባት ብዘይ መደብዮም መደባት ዘወንዝፉ ብዛዕባኡ ብዙሕ ከይሓሰቡ የወንዝፍዎ ከም ውፂቱ ነቲ ዝዓበየን ኣብ መጻኢ ሂወቶም ዝዓበየ ጽልዋ ዘለዎም ዝዓበየ መደብ የወንዝፍዎ እዚ ከምዚ ዓይነት ልምዲ ብፍጹም ዝኸፈልካ ከፊልካ ከተወግዶ ጥራይ ዘለካ ናትካ ስራሕ እምበኣር ነቶም ንኣሽቱን ብዙሕ ኣገዳስነት ዘይብሎምን ኣወንዚፍካ ነቶም ዓበይቲ መደብካ ክትዓምም እኹል ግዜ ክትረክብ ከለኻ እዩ ኩሉ ግዜ ንጥፈታትካ ክትግምግምን ነቶም ብዙሕ ጥቕሚ ዘይብሎምን ግን ከዓ ብዙሕ ግዜ ዘባኽኑልካ ወጊድ ምባል ዝኾነ ክሳራ ኣይፈጥረልካን እዚ እምበር እንኮ ፀረጥካ ከተስርፆ ዘለካ ሓላፍነት ንኣብነት ሓደ ዓርኪ ያለው ቀደም ከይተመርዓወ ከሎ ልዑል ኣፍቃሪ ፀወታ ጎልፍ ነይሩ ኣብ ሰሙን 3 ወይ 4 ግዜ ኣብ ነፍሲ ወከፍ ፀወታ ክሳብ 4 ሰዓት ይጸንሕ ነይሩ ድሕሪ ዓመታት ንሱ ወፍሪ ንግዲ ጀሚሩ ተመሪዑ ክልተ ቆልዑት ወሊዱ ይኹን እምበር ክሳብ እዚ ናይ ጎልፍ ፀወታ ኣብ ስድራቤቱ ፀገብ ይፈጠሩ ከም ዘሎ ዝፈልጥ ብስሩዕ ቀፂልዎ እዩ ገለ ናይ ጎልፍ ፀወታታት ምስራዝ እቲ እንኩ ንስድራቤታዊ ፀገሙ ዝፈትሕ ኾነ ብልክዕ ከዓ ከምኡ ዓይነት ስጉምቲ ወሰደ ኣብ ሰሙን ናይ ሓደ መዓልቲ ናይ ፀወታ ጎልፍ መደቡ ብምስራዝ ሰላም ስድራቤቱ ክመልስ ከኣለ ግዜኻ ዘባኽኑ ንጥፈታት ወጊድ በሎም ብቐጻሊ ኣብ ውልቃዊ ሂወትካን ስራሕኻን ግዜኻ ዘባኽኑ ንጥፈታት ኣወግዶም ኣብ ቴሌቪዥን ምርኣይ ኢንተርነት ተባኽኑ ግዜኻ ኣወግዶ ኣብ ክንዱ ምስድራኻ መጽሓፍ ምንባብ ኣካላዊ ምንቅስቓስ ካልኦት ንሂወትካ ዝጠቕሙ ነገራት ግዜ ሃቦም ኣብ ስራሕኻ ጠመ ተግበር እቶም ብኻልእ ሰብ ክዕዮ ዘለዎም ወይ ጠቕሊሎም ክውገዙ ዘለዎም መምዮም ኣብ ዝሃለኻ ሃሊኻ ትሑት ጥቕሚ ዘለዎም ንጥፈታት ካብቶም ኣገደስቲ ይፍለዮም እዚ ውሳነ በይኑ ግዜኻን ሂወትካን ኣብ ትሕቲ ቁፅጥርካ ንኽትገብሮ ከኽእለካ እዩ ጽማቕ ትሕዝቶ ዝምዕራፍ ሓደ ኣብ ኩሉ ጽላት ሂወትካ ዝኾነ ከምዘይ ትፈልጥ ኮንካ ጀመረ ቀጻሊ ነፍስኻ ከምዚ ክትብል ሕተታ እዚ ዝሰርሖ ዘለኹ ተዘይሰርሕ ነይረ ኩሉ ሕጂ ፈሊጠ ዘለኹ ተዝፈልጥ ነይረ እዚ ንጥፈት ምስ ሰራሕኽዎ ዶነ ሕጂ ተዝኸውን ኣየምሰሓኹ ትብል ንጥፈት እንተኾይኑ ብርግጽ ከተወግዶ ዘለካ ንጥፈት እዩ ክልተ ኩሉ ናይ ውልቅን ናይ ስራሕ ንጥፈትካ ብመንፅር ሁሉ ኩነታትካ ገምግም ብውሑድ ሓንቲ ንጥፈት ክሳብቲ ዝዓበየ መደብካ ዝዛዘም ከተወግዳ ወይ ከተወንዝፋ ዘለካ መረፅ ምዕራፍ 6 ንጥፈታትካ ከከም ኣገዳስነቶም ተርታ ኣትሕዞም ተቐዳሚት ምስጢር ዓወት ሙሉእ ኣድህቦ ምህላውያ ኩሉ ሓይልኻ ናብ ሓንቲ መደብ ከተቕንዖን ናብ ዝኾነ የማን ፀጋም ከይበልካ ምዕያይን እዩ ዊልያም ማቲውስ ቅድሚ ምጅማርካ ኣብ ምውጣን ቀዳምነትካ ኣብ ምስራዕን ብዙሕ ግዜ እንተኸፊልካ እቲ ዝዓበየ መደብካ መጀመርካ ብዝቐልጠፈ ክትፍጽሞ ትኽእል
እቲ መደብ ንዓኻ ኣዝዩ ኣገዳሲ ኣብ ዝኾነሉ ምውንዛፍ ዕማማት ኣወጊድካ ንጥፈታት ብመሰረት መደብካ ክትዓይ ኣዝኻ ትተባባዕ። ኣገባብ ABCD ንጥፈታትካ ብዝግባእ ከከም ኣገዳስነቶም መስርዕ ከተትሕዞም ዝበለፀ ሜላ እዩ። እዚ ሜላ ኣዝዩ ቀሊልን ውፅኢታውን ኮይኑ ኣብ ዓውድኻ ሓደ ካብቶም ኣፍረይትን ቁርጥዋትን ሰባት ይገብረካ። ኣብ ወረቐት ሕሰብ ሓይሊ ናይዚ ኣገባብ ኣዝዩ ቀሊል እዩ። ብኸምዚ ስዕብካ ይሰርሕ። ንስዕባት መጽእ መዓልቲ ኩሉ ክትሰርሖ ተሓስቦ ዘክሮ። ኣብ ወረቐት ሕሰብ ሓይሊ ናይዚ ኣገባብ ኣዝዩ ቀሊል ምዃኑ እዩ። ብኸምዚ ስዕብካ ይሰርሕ። ንስዕባት መጽእ መዓልቲ ኩሉ ክትሰርሖ ተሓስቦ ዘርዝሮ። ሓሳብካ ኣብ ወረቐት ይኹን። ብድሕሪ ቅድሚ በታ መዓልቲ ምስራሕኻ ምጅማር ABCD እናበልካ ንኹሉ ዝርዝር መስርዕ ኣትዕዞ። ዝርዝር ስራሕ ቁፅሪ 1 A ማለት እቲ ኣዝዩ ኣገዳሲ መደብካ ኮይኑ ናይ ግድን ክትሰርሖ የድልየካ። እዚ ዕማም እንተሰሪሕካዮ ወይ እንተኣወንዚፍካዮ ኣብ ሂወትካ ዝዓበየ ኣወንታዊ ይኹን ኣሉታዊ ፅልዋ ኣለዎ። እዚ ከዓ ከም ኣገዳሲ ዓማዊልካ ምብፃሕ ወይ ከዓ ናብ ዝመፅእ ኣኼባኹም ንሓላፊኻ ፀብፃብ ምቕራብ ክኸውን ይኽእል። እዞም ንጥፈታት እቶም ዝዓበዩን ዘይተርፉን መደብካ እዮም። ምናልባት ልዕሊ ሓደ ዕማም እንተለካ ኮይኑ A1 A2 A3 A4 እናበልካ ክትከፋፍሎም ትኽእል። A1 ከዓ እታ ዝዓበየትን ዘይተርፍን መደብካ እያ። ክትገብሮም ዘለካ ካብቲ ናይ ግድን ክትገብሮ ዘለካ ምፍላይ። ዕማም B ኩሉ ግዜ ክሰርሖ ዘለካ ንጥፈት እዩ። እዚ ግን ኣብ ሂወትካ ብዙሕ ፅልዋት ዘይብሉ እዩ። እዚ ኣዝዩ ኣገዳስነት ዘይብሉ ንጥፈት እዩ። እዚ ማለት ሓደ ሰብ ካብዞም ንጥፈት ብዘይ ዕማምካ ኣይሕጎስን ይኸውን። ይኹን እምበር ንዓኻ ወላ ሓንቲ ኣገዳስነት ዘይብሉ እዩ። ኣገዳስነት ዘይብሉ ቴሌፎን ምቕባል፣ ቀጻሊ ኢሜይልካ ምፍታሽ ኩሉ ግዜ ኣብ B እዮም ዝምደቡ። እዚ ሕጊ ከዓ ዘይተዓመመ መደብ A ከሎካ ንመደብ B ኣይትስራሕ። ዓብይ መደብካ ክዕመም እናተፀበየካ ኣብ ንኣሽቱ መደብ ኣይተላግስ። መደብ C ከዓ እንተዓሚምካዮ ፅቡቕ እዩ። ይኹን እምበር ስራሓዮ ኣይትስራሓዮ ኣብ ሂወትካ ብዙሕ ትርጉም የብሉን። እዚኦም ከዓ ከም ምስ ዓርክም ሓዙ ቴሌፎን ምድውዋል፣ ምስ መሳርሕትካ ሻሂ ምስታይ ወይ ብሓባር ምድራግ ከም ኣብነት ክቐርቡ ይከኣል። መደብ D ከዓ ብኻልእ ሰብ ከተዕምሞም ዘለካ ንጥፈት እዩ። እዚ ሕጊ ከዓ ዝኾነ ሰብ ክሰርሖ ዝኽእል ንጥፈት ንኻልኦት ብሓላፍነት ምሃብ እዩ። እዚ ከዓ ነቲ ዓብዪ መደብካ ዝኸውን ብዙሕ ነፃ ግዜ ይፈጥረልካ። መደብ E ከዓ ሙሉእ ብሙሉእ ከተወግዶ ዘለካ ንጥፈት እዩ። እዚ ንጥፈት ምውጋድካ ዝኾነ ፅልዋ ኣይፈጥረልካን። እዚ ንጥፈት ምናልባት ኣብ ገለ እዋን ኣገዳሲ ነይሩ ክኸውን ይኽእል። ኣብዚ ሕጂ ግን ዝኾነ ፋይዳ ዘለዎ ኣይኮነን። እዚ ንጥፈት ልምዲ ስለ ዘለካ ኢኻ ትሰርሖ እምበር ጥቕሚ ስለትረኽበሉ ኣይኮነን። ነፍሲ ወከፍ ኣብ B ንጥፈት ተጥፍኦ ግዜ ነቲ ኣብ ሂወትካ ዓብዪ ፅልዋ ዘለዎ መደብ A ተጥፍኦ ዝነበረካ እዩ። ድሕሪ ንጥፈታት ካብ ተርታ ማሓሳሓስካ ዓብ መደብካ ንምዕማም ኣዝኻ ክትውደን ኢኻ። ቀጥታ ኣተግብር ወይ ስጉምቲ ይውሰድ። ኣብ ኣተገባብራ ABCD ነታ A1 መደብካ መጀመርካ ክሳብ ኣብ መፈፀምታ ተብፅሓ ብፍጹም ናብ ካልእ ኣይትስገር። ኣብቲ ዝዓበየ መደብካ ክትፀንዕ ስርዓት ወይ ዲስፕሊን ይሃለኻ። ነቲ ዝዓበየ መደብካ ብምልኣት ክሳብ ትዛዝሞ ብፍጹም ብንጥፈት ኣይተቋርፅ። ኩሉ ግዜ ብመሰረት ዝርዝርካ ነቲ ዝዓበየ መደብካ እንተዓሚምካ ዝለዓለ ነፍሰ ክብሪ፣ ኩርዓት፣ ሓጎስ ይስማዓካ። ኣብ ዝዓበየ መደብካ ናይ ምትኳር ልምዲ እንተማዕቢልካ ኣብ 2 ወይ 3 ሰባት ንላዕሊ ከተፍሪ ትኽእል። ጽማቕ ትሕዝቶ እዚ ምዕራፍ 1 ሕጂ ናብ ንጥፈታትካ ዝርዝርካ ገምግም። ABCD እናበልካ ነፍሲ ወከፍ ዕማም ፀሓፈሉ። ድሕረዚ A1 ዝኾነ ንጥፈት ኣለሊ ኣብኡ ክሰርሕ ከዓ ጀምር። ንነፍስኻ ዓብ ንጥፈት ክትፀንዕ ስርዓት ወይ ዲስፕሊን ኣትዕዛ። 2 ኣገባብ ABCDE ኣብዚ ወርሒ መዓልታዊ ተጠቀመሉ። ድሕሪ ወርሒ ኣብ ዓብ መደብካ ናይ ምንጣፍ ልምዲ ከተማዕብል ኢኻ። መጻኢኻ ከዓ እንታይ ከም ዝመስል ክረኣየካ ክጅመር እዩ። ምዕራፍ 7 ኣብ ውፅኢት ዝህቡ ንጥፈታት ኣተኩር። ኩሉ ኣካላውን ኣእምሮውን ሓይሊ ናብ ሓደ ንጥፈት ኣብ ዝቐንዐሉ ናይቲ ሰብ ፀገም ናይ ምፍታሕ ዓቕሙ ብዕፅፍታት ይዓቢ። ኖርማን ቪንሰንት ፔለ። ኣብ ናይ ደሞዝ ወረቐት ወይ ፔሮል ኣነ መን ኢልካ ኩሉ ግዜ ነፍስኻ ክትሓታ ይደሊ። ዝበዝሑ ሰባት ኣብ ናይ ደሞዝ ወረቐት ስለምንታይ ኣብኡ ኣለዉ ኣይፈልጡን። ኣብቲ ዝርዝር ደሞዝ መእተዊ ንጹር ምኽንያት ዘይትፈልጥ እንትኾንካ ዝኣኽለካ ኣበርኪትካ ዝለዓለ መጠን ክፍሊት ክትረክብ ኣይትኽእልን ኢኻ።
بغلل زبل نسخة دوم استخفل زلخة قال وتي نختمس دوم زخف لك نسخة مس مساحة خونكا قال عماوي زلي وفريات وي عقلولت نغت قربي نسرعها عشعات وسنت صلاتات مقاقل كخطريو تغليها زوم صلاتات كا نسخة بوقت تسرحو من تكال كالو الافرانيت تفترن زيد لي فلوسي زهون تفتات اتوم نسخة بفصم بحالفنت كذو زلم دلكا اسرحات يوم انت دي سرح خايم كان اصرحو نزغل اكايلن زوم وسنت نتفتات عاب تحتنا تقود تريوم سخا قل حال لافنت تفتر مونها على سوات كا كم تلا نقر كوني يقرقلهم وسنت ناي وسي زهون تفتات لك عقمتم وسنت اكال مسرح اكال ناي زخا كم تسقط لهم هرمت لبي ناشتنت عينت نتفتح عنقل وزتيو بكراتني حارة قابلهم نتفتات أكلنا موت كسعي غد بتماساسنا قابلهم وسنت وسيزهو نتفتات سرح انت زي كيلكا عاب سرحا سرحا سر ايتغن شوعات وسنت تسلاتات عم محدران مشطان وسنت تسلاتات محدرة وتن وداوة صفوف بيت صحفت حالفنت مسكام مكتتال معيار تتعم الدلاويم زيهم كاتم عم حدا سويت خسر حالم زلون وسنت تسلاتات يوم عم حال خبزم نتفتات وي نتفت دغمت انتلو ايت عم حدا رزدولي وسيد كركب اي كلني وسنت نتفتات ناي مشتا سبكا عم دلاو امنت مفتار دليتات مللاي وعلنت مقراب بصفوف مشات مس عماوي المدلاو يتغالل عبزخون خفا خبزم تتقوس دغمت انتلو متن شيات ينقلقل بون اتناي مشتا سب زي عوت القوري يخل سرحها زخونه يخون نتزحاسكا بزبلة أمريكا نمسرحها قلت كله كالو أزوم طلباتنا يكلتكا بغص علي كيا يريم حجاب تعودها بقبو إذا سرحها كبوع خالت عم عالك اللغا استوصن وسيد كان عوت ويوتكد سرحها يوسنو زيوم جن انتايوم نتصورنت مسرتاويو نعم الجمرة سقومت نلعو الأفراينت آينت كيف سرحها يوسنت مللايو زيوم مس حلافي خط ذاتي لهم كلهم تمس السماع معهم لهم تصحافهم زيوم تم لعليه عن تحتي خان مزانو خان زعمنو لهم كخوني يقبع نعملت ناي مشت عسب قوات سرامحات عازي وصاني سرايو إذا نتصل سرح نمولو ناي مشت مسرح تسألوه ناي مشت فايل كام عصاون عابن تفتيو مسرح مشت أخبصن كله كاو أفريتو خساء بتسعاتو بزح سواتيهم نساتفو نوانات تكالوي عم حدا رب زعوا كاب بانك لغحن مركب مزتاي وساني نتفتيو بوعسب مقصار نزقبع حلفنا مسكا منكا عبيت نتفتاتيهم لتقبالي تقاشاوي صحافيت مصحاف دبلابي مقبال تليفون وسنت نتفتاتيهم سوات نزم نتفتات بخمي عموهم كانوا دوما زمون موسخ درجاتاتهم من يوسنو لنفس خانة وحبا دحري توسن نتفتات كام عمام كان النفس كاب سرحا خازل لكا قمقام كاب زيرو عصرت نتوهبا أم نفس وكف كفل خا نتوهبا أويناي خلقهم أويناي خا حيال أويناي نتفت زيادة نتبي تركب أويناي كدهم كاللغا حقي كل الدرجة خاب من سرقتاز دخمت قولنخا زو صحاتو براخي يزوسن إذا حقي خمزي زويلو ولكا عاشو دشي نتفتات عزيزها توقعها أبتا شوعد دغمت ابن سبع اندحي تقوسكا وتم خالشت شنت فتاتكا درجاها كتحوزو توسن زاد دغمتنا أفراينتكا تقتلا كدايت ساقتين شنكاتن تقبركا نعمنت نخالو تحالفنت مهابكا وسنت نتفتات أم حداريو إذا غلط زيان أم حداري نتفتات قلوت كمي كم زعمون جيرو زدالو وسيد بمزقاب نايم حدارة بعاتو تمزنو بزقبع حالفنا زي سكم أم حداري نقولو ناي أفراينت عمو بفتسوم يسقطلو رغم حلفنت مسكان بقعد بيننا عم حداري عابس العقطة ودغو التخيل دغم بقعد مونزاف عوامات يفتر حرخاب كانت تنك مونزاف عوامات سبات عابس رحوم نتم عبكاري اوان بدغم سريح ممزنورو خسر حوم سلزي دليو عاكن علامة أغميتهم مرب محنطات كما حيشوم زحاسو بملو بموقارنة خونتات يبسوهم بأنصار نايزغا حالي موياغا عازيها خيلا عابزغون كارلو بزوح نختعمم تتبابع نتفت كتونزفكا عايتدلن اتحقق كل سب دخم قونن حيال قونن الو نتم دخم قونن تات كم مغبالهم يخبدكا أو كنو بنصر على اليوم راما أغمد أو كلهم كلتات بقع مغانكا سرع اسكا حسب
ኣብ ስራሕኻ ካብቶም ዝበሉፅ ሰባት ንምዃን ሓንቲ ወሳኒት ክልተ ተሪፋትካ ክትከውን ትኽእል እያ። እንሀ ዓብ ሕቶ ሓደ ካብቶም ኩሉ ግዜ ንነብስኻ ክትሓታ ዘለካ ሕቶ ሓንቲ ክእለት ብልዑል ኣተኩሮ እንተበቂዕያ ኣብ ሂወተይ ዝዓበየ ኣወንታዊ ፅልዋ ዝህልዋ እንታይ እያ? እዛ ሕቶ ንናይ ስራሕኻ ሂወትካ ከተመኣዝኖ ይግባእ። ንነብስኻ ኣጥቢቅካ ሕተታ። ተሓቀኛ መልስኻ ክትርክብ ኢኻ። ንሓላፊኻ እዛ ሕቶ ሕተቶ። ንመሳርሕትኻ ስድራቤትካን ዓርኪ መሓዙትካን እውን ሕተቶም። እቲ ዝረኸብካዮ መልስኻ ኣብቲ ክእለት ንምዕያይ ኣበርቲዕኻ ፃዓር። እቲ ጽቡቕ ነገሩ ኩሎም ናይ ንግዲ ክእለታት ክትመሃሮም ዝከኣል ምዃኖም እዮም። ሓደ ሰብ ኣብ ዝተወሰነ ክፍሊ ኣዝዩ ብቑዕ ኮይኑ እንተሎ ንስኻ እውን ዘይትኾነሉ ምክንያት የለን። ውሳነ ጥራይ ዘድልየካ ሓደ ካብ ዝበለፁ መንገዲ ምውንዛፍ ኣወጊድካ ኣብቲ እተትወሉ ዓውዚ ኣዝኻ ኣፍራይ እንትኾነሉ ብዝግባእ ብቕዓትካ ምሕላው እዩ። እዚ ልዕሊ ዝኾነ ነገር ኣብ ናይ ስራሕ ሂወትካ ወሳኒ እዩ። ጽማቕ ትሕዝቶ እዚ ምዕራፍ ሓደ ወሰንቲ ንጥፈታት ስራሕኻ ኣለሊ እንታዮም እቶም ብፍሉይ ክእለት ክትሰርሖም ዘለካ። ንነብስኻ ወይ ብቕዓትካ ካብ 0 ክሳብ 10 ነጥቢ ሃባ። ብድሕሪኡ ሓንቲ ክእለት እሞ ድማ ብፍሉይ እንተሰሪሕካያ ኣብ ስራሕኻ ፍሉይ ለውጢ ተምፃልካ ኣለሊ። 2 እዚ ዝርዝር ምስ ሓላፊኻ ተዛተየሉ። ቅንዕና ዝተሓወሰ ገምጋም ወይ ሓሳብ ተቐበል። ንሃነፀ ሓሳባት ካልኦት ሰባት ተቐባሊ ኣብ ትኾነሉ ኢኻ ክትዓቢ ትኽእል። እቲ ውሳነኹም ምስ መሳርሕትኻ ትዘራረበሉ፣ ምስ መጻምድኻ እውን ተዛተየሉ። እዚ ከምዚ ዓይነት ልምዲ ኩሉ ግዜ ኣብ ናይ ስራሕ ሂወትካ ተጠቀመሉ። ኩሉ ግዜ ካብ ለውጢ ኣይተቋርፅ። እቲ ውሳነ ንባዕሉ ንሂወትካ ብፍጹም ክቕይሮ እዩ። ምዕራፍ 8 ሕጊ 3 ተግባራዊ ግበር። ኣብቲ ዘለኻዮን በቲ ዘለካን ትኽእሎ ዘበለ ግበር። ተወድረ ሪዞልቨንት 3 ወሰንቲ ንጥፈታት ኣብ ትካልካ ዝለዓለ ኣበርክቶ ዘለዎም ኣለዉ። ነዞም ንጥፈታት ብልክዕ ከተላለየውን ብድሕሪኡ ኻ ዝበዝሕ ግዜ ክኣወን ተውዒልካዮን ኣብ ጠርዚ ብቕዓት ኣፍራይነት ክትበፅሕ የኽእለካ። እስካ ሓንቲ ሓቀኛ ታሪክ ክነገረካ። ድሕሪ 3 ወርሒ ናይ ሓደ መዓልቲ ሙሉእ ስልጠና ምስ ወሰደት ሲንትያ ከምዚያ ክትብል ዓሊላትና። ፈለማ ናብዚ ክመፅእ ከለኹ ቅድሚ 9 መዓልቲ ኣታዊታትናን ግዜናን ኣብ ውሽጢ 12 ወርሒ ብዕፅፊ ክዓቢ ምዃኑን ነጊርካና። እዚ ኸ ብፍጹም ክእመን ዝኽእል ኣይነበረን። ይኹን እምበር ነቲ ኮርስ ክወስዶ ወሲነ። ኣብቲ መጀመርያ መዓልቲ ኩሉ ኣብ ዝሓለፈ ወርሒ ዝዓመምክዎ ዘርዚረ ክፅሕፉ ሓቲትካኒ። ኣነ ኸኣ ከም ጠለብ 17 ንጥፈታት መዝጊበ ሂበካ። እቲ ፀገመይ ብስርሒ ኣዝየ ተስፋ ቆሪፀ ነይረ። ንመዓልቲ 12 ሰዓታት ኣብ ሰሙን ካብ 6 መዓልቲ ክሰርሕ ንበዓል ቤተይን 2 ደቀይን ዝኸውን ግዜ ኣይነበረን። እዚ ግን ኣነ ብፍጹም የቕለወሉ ኣይነበርኩን። ን8 ዓመት ኣብ ሓደ ትካል ብቕልጡፍ ዝዓቢ ዝነበረ ናይ ቴክኖሎጂ ስራሕ ሰርሐ። ኩሉ ግዜ ኸኣ ማልያ ዘይብሉ ዕማማት ነይሮምኒ። ግዜ ግን ብፍጹም ይኣኽለኒ ኣይነበረን። ሙሉእ መዓልቲ ኣብ ሓደ ንጥፈት። ንሳ ንታሪኻ ቐፂላ ነቶም ዝርዝራት ከምቲ ዝበልካ ንምፅሓፍኩም ንነፍሰይ ከምዚ ለይኸሓታ ነጊርካኒ። ኣብ መዓልቲ ሓንቲ ንጥፈት ክዓይ እንተዝፍቀደኒ ዓይነይቲ ዕማም ዝያዳ ነዚ ትካል ምጠቐመቶ። ነታ ንጥፈት ምስ መረፅክዋ ብድሕሪኡ ቀሊል እዩ። ንዓ ኣብ ዓብዪ ክቢ ኣእትያ። ብድሕሪኡ ኸ ከምዚ ክትብል ሓቲትካኒ። ተወሳኺት ሓንቲ ዕማም ክትውስኺ ክፍቀደልኪዩ ነነይቲ መወሰኪ። ነታ ካልእቲ ዝበለፀት ንጥፈታተይ ምስ ጠቐስኩኻ ብተመሳሳሊ ነተሳሰይቲ ክረቁዕ ሓቲትካኒ። ብድሕሪኡ ቃናዒ ብፍጹም ዝገረመኒ ሓቂ ነጊርካኒ። 9 ሜታዊት ንትካልና ዝጠቅም ኣብዞም ንጥፈታት ተጠቓሊሉ ዘሎ። ካልእ ኩሉ ካብዚ ወፃኢ ንጥፈታት መመላእታ ኮይኑ ካልእ ሰብ ክዓሞ ዝኽእል ወይ ከዓ ከተወግዶ ዘለካ እዩ። ቀጥታ ስጉምቲ ይውሰድ። ሲንትያ ከምዚ ክትብል ታሪኻ ቀፀለት። ኣብዞም 3 ንጥፈታት ከርኢ ከለኹ እዞም 3 ንጥፈታት ነዚ ትካልና ዝለዓለ ኣበርክቶ ዘለዎም እዮም። እዚ ዓርቢ ነይሩ። ሶኒ ንጎሳ 10 ሓላፊ ረኺበ ኩሉ ነገር ረጊርዮ። ብዘይካ እዞም 3 ንጥፈታት ዝሰረፈ ካልእ ብኻልእ ሰብ ክስርሖም ዘለዎም ሓቲትዮ። ኩሉ ግዜ ኣብዞም 3 ንጥፈታት ጥራይ እንተዝሰርሕ ነይረ ኣበርክቶይ ነዚ ትካል ብዓፀፌታ ማዕበየለይ ሓሲበ። ፀኒሐ ኣበርክቶይ ብዕፅፊ እንተዓብዪ ደሞዘይ ከዓ ብዕፅፊ ክዓቢ ኣለዎ ኢለ። ሲንትያ ቀፂላ ሓላፊይ ብፍጹም እዩ ተገሪሙ። ፈለማ ነዞም ዝርዝር እይዎም ቀፂሉ ንዓይ ጠሚትኒ። ፀኒሕ ናብቶም 3 ዝርዝር እንደገና ንዓይ ጠሚትኒ።
ሽዑ እወ ብርግጽ ኢሉኒ ኣብዚ ትካል ክሰርሖም ዘለኪ ሰለስተ ዓበይቲ ንጥፈታት ኣለውኺ ዝተረፈ ካልእ ብኻልእ ሰብ ከም ዝዕመም ክንገብር ኢና ኣበርክቶኽ ብዕፅፊ እንተዛይዱ ኣነኻ ክፍሊትኪ ብዕፅፊ ከዛይደ ኢሉኒ ህይወትካ ቀይር ሲንክያን ታሪኻ ከምዚ ክትብል ዓፅያቶም ኣነ ቅድም ዝግባእን ገይረ ንሱ ኸኣ ማለት ሓላፊ ዝግቦ ገይሩ ኣነ መታን ኣብቶም ኣገደስቲ ንጥፈታት ከተኮረቶም ዝሰርሑ ብኻልኦት ንኽስርሑ ሓጊዘኒ ከም ውፅኢት ኣብ ውጭ 30 መዓልቲ ኣበርክቶይን ኣታዊታተይን ብዕፅፊ ክዕብዮ ኽኢለ ንዝሓለፉ 8 ዓመታት ኣበርቲዐ ክሰርሕ ፀኒዐ ሕጂ ኣብዛ ውሒ ኣብዞም 3 ንጥፈታት ብምትኳር ጥራይ ኣታዊታተይ ብዕፅፊ ክዕቢ ኽኢለ እዚ ጥራይ መዓዝ ኮይኑ ኩሉ ግዜ ልዕሊ 10 ሰዓታት ክሰርሕ ንበዓል ቤተይን ደቀይን ዝኸውን ግዜ ጨኒቕኒ ዝነበረ ሕጂ ግን ኩሉ ነገር ተስተኻኺሉ ኣሎ ኣብ ወሰንቲ ንጥፈታት ጥራይ ምትኳረይ ህይወተይ ብፍጹም እያ ተቐይራ ኣብ ስራሕ ዓለም ኣበርክቶ ትብል ቃል ምናልባት እታ ዝዓበየት ክትከውን ትኽእል እያ ገንዘባውን ስምዒታውን መኽሰባትካ ብመጠን ውፅኢታትካን ኣበርክቶኻን እዩ ኣታዊታትካ ክትዕቢ እንተኾንካ ኣበርክቶኻ ንቐደም ክትዕብለካ ንትካልካ ልዑል ኣስተዋፅኦ ንምግባር ኣበርቲዕኻ ዕየ ኩሉ ግዜ ሰለስተ ኣገደስቲ ንጥፈታት ኣብ ስራሕኻ ወሰንቲ እየን ቁልጡፍ ምቕማጥ ዝርዝር እዚ ዝዕብል ልምምድ ምስ ተምሃሮና ኣብ ናይ ስልጠና ግዜ ነካይዱ እዩ ጻዕዳ ወረቐት ንህቦም ኣብ ውሽጢ 30 ካልኢት ከዓ 3 ዓበይቲ ናይ ህይወቶም ዕላማታት ክጽሕፉ ንሓቶም በዚ ጽናዕናዮ መሰረት ከዓ ሰባት ንዓበይቲ ዕላማታቶም ንኽጽሕፉ 30 ካልኢት ሂብካዮምን 3 ሰዓት ሂብካዮምን ኩሉ ሓደ እዩ ትሕቲ ንቑዕ ኣእምሮ ነቲ ሓሳብ ኣመንጭዩ ኣብ ውሽጢ 30 ካልኢት ክውድኦ ኣይጽገምን ኣብ ተወሳኺ 80 ጉዳያት ሰባት 3 ንኹላቶም ዘራኸቦም ዕላማታት ከም ዘለዎም ኣረጋጊጽና ንሳቶም ከዓ ሓደ ናይ ገንዘብ ወይ ስራሕ ክልተ ከዓ ናይ ስድራ ወይ ዝምድና ዕላማ ሳልሳይ ከዓ ናይ ጥዕና ዕላማ እዮም እዚኦም ዝበለፁ ዕላማ ህይወት እዮም ኣብዞም 3 ንጥፈት ነብስኻ ኣብ 1 ክሳብ 10 ንጥቢ እንተትህባ ኣበይ ክፋል ህይወት ድኽመት ኣለካ ኣበይ ጽቡቕ ግዝግዝ ኣለካ ክትፈልጥ ምኽኣልካ ንነብስኻ በዓልኻ ፈትና ውፅኢት ከዓ ክትሪኦ ኢኻ ንደቅኻን በዓልቲ ቤትካን ሃቦም እቲ መልሲ ኣዝዩ ክገርመካ እዩ ኣብ ሰዓብ ናይ ስልጠና መደብና እዚ ሕቶ በምዚ ዝስዕብ ኣስፊሕና ኣቕሪብናዮ ሓደ ካብ ሕጂ 3 ዝዓብዩ ናይ ስራሕ ዕላማታትካ እንታይ እዮም 2 3 ዝዓብዩ ናይ ስድራ ወይ ዝምድና ዕላማታትካ እንታይ እዮም 3 ዝዓብዩ ናይ ገንዘብ ዕላማኻ እንታይ እዮም 4 3 ዝዓብዩ ናይ ጥዕና ዕላማኻ እንታይ እዮም 5 3 ዝዓብዩ ናይ ሞያ ዕላማታትካ እንታይ እዮም 6 3 ዝዓብዩ ናይ ማሕበራዊ ህይወትካ ዕላማታት እንታይ እዮም 7 ካብ ሕጂ እዋን 3 ዝዓብዩ ናይ ህይወት ፀገምካ እንታይ እዮም ንነፍሲ ወከፍ ሕቶ ኣብ ውሽጢ 30 ካልኢት ክትምልሱ እንተኽኢልካ በቶም ትረኽቦ መልስታት ኣዝኻ ክትግረም ኢኻ እቶም መልስኻ ዝኾኑ ይኹኑ ኣብ ህይወት ናይ ብሓቂ ንኹነታትካ ዘንፀባርቑ እዮም እቶም መልስታት ንዓኻ እንታይ ከም ዘገድሰካ ክነፅሩልካ እዮም ወላዳ ዕላማኻ ኣቕሚጥካ ቀዳምነትካ ኣነፂርካ መደብ ሰሪዕኻ ብድሕሪኻ እቲ መደብ ክሳብ ዛዝም ዝኾነ ንጥፈት ከይወሰካ እንተዓይኻ ኣብ ህይወት እቲ ዝዓበየ ዕላማ ሕጉስ ነዊሕ ጥዑይ ህይወት ምንባር ምሕደራ ግዜ ናብ ዝደለኻዮ የብፅሓካ እቲ ቀንዲ ምኽንያት ናይ ምሕደራ ግዜ ዓቕምኻ ጠቕቢሉ ዘለካ ምኽንያት እቲ ኩሉ ዘገድሰካ ንጥፈት ብዝግባእ ዓሚምካ ንውልቃዊ ህይወትካ ዝኸውን ብዙሕ ግዜ ተረክብ እሞ ህይወትካ ሓጎስን ዕግበትን ዝተመልአት ንኽትከውን እዩ 85% ኣብ ህይወትካ ትሕጎሶ በቲ ምስ ሰባት ዘለካ ዝምድና ብፍላይ ካብ ምስ ቀረብትኻን ስድራኻን ዘለካ ርክብ ዝውሰን ዓይነት ህይወትካ ብመጠን ምስቶም ተፍቅሮምን ዘፍቅሩኻን ቀረብትኻ ተሕልፎ ዓይነት ግዜ እዩ ዝውሰን ዕላማ ናይ ምሕደራ ግዜ ወይ ከዓ ናብ ዝዓበየ መደብካ ንምብፃሕ ኣብ ሓንቲ ዝሓፀረ ግዜ ብዙሕ ከተፍሪ ትኽእል እሞ ምስቶም ተፍቅሮም ተሕልፎ እኹል ግዜ ከዓ ይህልወካ ሕጊ ኣብ ስራሕኻ ዓይነት ተሕልፎ ግዜ ኣብ ገዛኻ ከዓ ብዙሕ ተሕልፎ ግዜ ዝቁፀር ኩሉ ግዜ ስራሕ ህይወትካ ሚዛናዊት ምግባራ ኩሉ ግዜ ክሰርሕ ኣለካ ናብ ስራሕ እንተኸይድካ ከዓ ብምሉእ ኣድህቦኻ ስራሕ ቀልጢፍካ ጀምር ድሒርካ ውድእ ኣበርቲዕኻ ከዓ ፃዓር ግዜ ኣይተባኽን ነፍሲ ወከፍ ምስ መሳርሕትካ ኣብ ምዕላል ተሕልፋ ግዜ ገለ ነገር ክትዓመላ ዝነበርካ ግዜ እያ ዝኸፍአኻ ኣብ ስራሕኻ ተባኽኖ ግዜ ናይ ስድራኻ ግዜ ዝበልዕ ምዃኑ እዩ እዚኻ ዘይተዓመመ ስራሕ ከተጻፍፍ ወይ ደንጊኻ ካብ ስራሕ ትወፅእ ወይ ገለ ዝስራሕ ነገር ሒዝካ ናብ ገዛ ትመፅእ ወይ ከዓ ምሸት ክትሰርሕ ትግደድ ኣብ ስራሕኻ ብዝግባእ ከተሳልጥ ብዘይምኽኣልካ ናይቶም ኣብ ህይወትካ ዝበለፁ ስድራኻ ግዜኻ ትሕሽሽ ሚዛናውነት ምርጫ ኣይኮነን ሓደ ካብ ፍሉጣት ብሂላት ናይ ጥንቲ ግሪክ ከምዚ ዝብል
ኣብ ኩሉ ነገርካ ሚዛናዊ ኩን ናይ ስራሕን ውልቅን ህይወትካ ሚዛን ከተትሕዘለካ ኣብ ስራሕካ እቶም ዘገድሱኻ ስራሕ ኣለሊኻ ኣብኦም ምትኳር ጥራይ ዘገድሰካ ኣብ ተመሳሳሊ ግዜ ከዓ ኣብ ስራሕካ ዓቲብካ ክትሰርሕ ኣለካ እዚ ምስ ዝገብር ኣብ ስድራኻ ትሕልፎ ግዜ ኣዝዩ ብሉፅ ክኾነልካ እዩ ሓደ ግዜ ሰባት መፂኦም ስራሕይ ናይ ውልቂ ህይወተይን ብኸመይ ሚዛን ከም ዘትሕዙ ይሓቱኒ ኣነ ከዓ ተመይሰ ከምዚ ክብል ይሓቶም እዞም ኣብ ላዕሊ ገመድ ዝጓዓዙ ሰባት ክንደይ ግዜ ብኸምኡ ይጓዓዙ ንሳቶም ከዓ ኩሉ ግዜ ኢሎም ይምልሱለይ እዚ ናይ ስራሕኻን ናይ ስድራይን ሚዛን ምትሓዝ ከዓ ከምኡ እዩ ኩሉ ግዜ ሚዛን ከተትሕዞ ኣለካ ኩሉ ትኸዶ ፍጹም እዩ ማለት ኣይኮነን ንስኻ ኣበርቲዕኻ ትሰርሕ የድልየካ ኣብ ስራሕኻ ቀንዲ ዕላማኻ ዝግባእ ኣበርኪትካ ትደልዮ ኣታዊኣኻ ዓቢትካ ህይወት ከተሰማቕራ እዩ ጎኒ ጎንኻ ጣዕሚ ህይወት ከተሰማቕሮ ኣለካ እዚ ኸ ናይ ስራሕ ግቡእኻ እናገበርካ ህይወት ምስ ምቕራር እዩ እቲ ዝበዝሕ ግዜ ምስ ሰባት ገጽ ንገጽ ትራኸብሉ ግዜ ዝረኸብካ ከዓ ህይወት ኣዝዩ ሕጉስቲ ትኾነልካ ጽማቕ ትሕዝቶ ዝምዕራፍ ሓደ ኣብ ስራሕኻ ክትዓሞም ዘለካ ሰለስተ ዓበይቲ ንጥፈታት ዘርዝር ንነፍስኻ ከምዚ ክትብል ሕተታ ሙሉእ መዓልቲ ሓንቲ ስራሕ ክሰርሕ እንተዝውዕል ዓይነይቲ ዝያዳ ፍርያት ማህበረትኒ እዞም ሰለስተ ነጥፈታት ምስ ኣነጸርካ ሙሉእ ግዜኻ ኣብኦም ኣሕልፎ ክልተ ኣብ ነፍሲ ወከፍ ጽላት ህይወትካ ሰለስተ ኣገደስቲ ዕላማታት ኣቐምጥ ከከም ኣገዳስነቶም ተርታ ኣትሕዞም እንታይ ከም ተዓምም መደብ ኣውፅእ ኣብ ዝመጽእ ወርሒ ወይ ዓመት እንታይ ከም ተዓምም ክትግረም ኢኻ ምዕራፍ 9 ቅድሚ ምጅማርካ ብግቡእ ትዳሎ ኣብ ምንታይ ብቕዓት ኣለኻ ብዘየገድስ ኩሉ ግዜ ልዕሊ ትገብሮ ዘለኻ ናይ ምግባር ዓቕሚ ኣለካ ጄምስ ቲማኬ ሓደ ካብ ዝበለፁ መንገዲ ንምውንዛፍ ዕላማታትካ ኣውጊትካ ብዝቐልጠፈ ብግቡእ ከተፍሪ ትኽእል መንገዲ ኩሉ ዘድልየካ ዘበለ ቅድሚ ምጅማርካ ምቕራብ እዩ ኩሉ ነገር ብግቡእ እንተተዳሊኻ ልክዕ ከም ሰዓንቀረት ካላሽን ኢኻ እዚ እንተጌርካ ኣብ ዝመጽእ ወርሒ ወይ ዓመት እንታይ ከም ተዓምም ክትግረም ኢኻ ነቲ ዓብ መደብካ ንምጅማር ሓንቲ ስጉምቲ ተድልየካ እዚ ልክዕ ከምዚ ምሳሕ ንምስራሕ ኩሉ ነገር ትቐርቦ ከለኻ እዩ ኩሉ ነቲ መግቢ ዘድልየካ ዘበለ ኣቐዲምካ ተዳልዎ ሽዑ ሓንቲ ስጉምቲ ተተርፈካ ኣብ ኦፊስካ ጽሬት ጣውላኻ ጀምር ኩሉ ነገር እለዮ እታ ዘይተርፍ መደብካ ጥራይ ኣትርፋ እንተ ተኻይሉ ካልእ ኩሉ ኣብ ባይታ ወይ ብድሕሪኻ ጎሮ ኩሉ ሓበሬታ ቀርቦ ጸብጻባት ወረቓቕቲ ወዘተ ኩሎም ኣዳልዎም ኩሎም ኣብ ጥቓኻ እንተጌርካዮም ስራሕ መጀመርካ ዘተስእ ምኽንያት የብልካን ኩሎም ናይ ጽሕፈት መሳርሒታትካ ከም ዘለውኻ ኣረጋግጽ ናይ ስራሕ ቦታኻ ምቹእ ሰሓቢ ህድኣት ዘለዎ ግብሮ እዚ ኸኣ ነዊሕ ሰዓታት ንኽትሰርሕ ከኽእለካ እዩ ብፍላይ ካብ ምቾት ዝህብኮ መበሊ ንሕቖኻን እግርኻን ጽቡቕ ኣቀማምጣ ከም ዝህልወካ ዝገብር ክኸውን ኣለዎ ምቹእ ናይ ስራሕ ሃዋህው ፍጠር ዝበዝሑ ኣፍረይቲ ሰባት ነዊሕ ሰዓታት ክሰርሑ ዝኽእሉ ምቹእ ናይ ስራሕ ባይታ ንምፍጣር ግዜ ይወስድዮም እቲ ናይ ስራሕ ቦታኻ ዝጸርየን ዝጸፈፈን ኣብ ዝኾነሉ ንነዊሕ ሰዓታት ክትሰርሕን ከተፍርን ዝቐለለ ይኸውን ኩሉ ነገር ብጽፉን መስርዑ ዝሓዘን እንተኾይኑ ኣብ ስራሕኻ ብዙሕ ነገር ክትዓምም ትኽእል ሰባት ኣቐዲሞም ብሰንኪ ዘይምድላዎም ክንደይ ክጸሓፉ ዝግብኦም መጻሕፍቲ ከይተጻሓፉ ተሪፎም ክንደይ ናይ ዩኒቨርሲቲ ትምህርቲ ተቋሪጾም ክንደይ ንህይወት ዝቕይሩ ንጥፈታት ከይተዛዘሙ ተሪፎም ናብ ሕልምኻ ተበገስ ምድላዋትካ ምስ ኣጻፈፍካ ብቐጥታ ናብ ዕላማኻ ተበገስ ጀምር ዝኾነ ይኹን ቀዳማይ ንጥፈት ጀምሮ ናተይ ውልቃዊ መምርሒ 80 ቁኑዕ ስራሕ ብድሕሪኡ ትእርሞ ኣብ ፈለማ ፍጹምነት ኣይትጸበ ደጋጊምካ ንኽትወድቕ ተዳሎ ሓደ ካብ ዝለዓሉ ናይ ኣየር ስፖርት ነጠፍቲ ዋይነ ከምዚ ኢሉ ነይሩ እንተ ዘይፈቲንካ ሚታዊትኻ ትወድቕ ዘለኻ ምድላዋትካ ምስ ኣጻፈፍካ ንኽጅምር ትብዓት ምስ ገበርካን ኩሉ ነገር ክስዕበካ እዩ ንትብዓትካ ንሓደ ነገር ከም ዝተዓወትካ ጌርካ ክትሓስቦ ከለኻ ዝያዳ ዝዓቢ ቀዳመይቲ ስጉምቲ ይውሰድ ኣብ ቅድሚኻ ኩሉ ነገር ተዳልዩ እንተሎ ናይ ልዑል ብቕዓት ስምዒት እዩ ዝሓድረካ ሰጢልካ ደው በል ኣብ ኮፍ መበሊኻ ጽቡቕ ጌርካ ኮፍ በል ንነፍስኻ ከም ኣፍራይን ውፅኢታውን ብቑዕን ጌርካ ሕሰባ ድሕሪኡ ሓንቲ ንብረት ኣልዕል እስከ ክጅምር የበል ሓንሳብ መጀመርካ ክሳብ ዛዘም ኣይተቋርጽ ጽማቕ ትሕዝቶ ዝምዕራፍ ሓደ ንኦፊስካ ጽቡቕ ጌርካ ተዓዝቦ
ننفسخا خمس قتبل حتى أكم ذا عينة أوفيس كامي عينة سوي سرح أوفيس كاد صفن زبالة أبز خنول أزيق أفراين وتيتون تخون كلتا لون كله أوفيس كاد صفو زخا وتيتو خمس غنكا خصم عكايو معراف عصرته أب حرق زي حد عمام على ما أكل يسب بملو أدهون عاونا حد عمام أنت قنعوز سجنن أفراينت كمزجي يخل شاميل سمايلس حد المود أبها لالو نسخة قعوز بنو يحكي فيديو بسقم تجن أزي قليليو حد خبز ولت من قدمون زعم عمام أو جيت كاز عبي على ما خاط زازمولو أو حد نتفت متقاريو نحار مستوى على من قدي أو حرق زي حد خلاص بمحاجو لأوزو خمس خبل صحيح نيرو قعوز الشح كيلومتر بسقم يزي جمر إذا عمو زعم عمام أو جيت كان عوض نخطط عباي من الاغتيام مسنطاق عبي مدربدا ቅድሚ ነዊሕ ዓመታት ብሓንቲ ኣረጊት መኪና ላንድ ሮቨር ዓቢ ምድረ በዳ ሳራ ብልክዕ ንምዃኑ ናይ ሕጂ ኣልጀርያ ሰጊረ ኣብቲ ዜቲት ቦታ ፈረንሳይ ንነዊሕ ግዜ ክትገዝኦ ፀኒሓ እተን ናይ ነዳድ ንቁጣታት ከዓ ብዙሕ ትሕዝቶ ኣይነበረን እቲ ምድረ በዳ 500 ማይልስ ነይሩ እሞ ከዓ ብዘይ ማይ መግቢ ዋላ ዝርአ ሰዓሪ እቲ ቦታ ልክዕ ከም ናይ መኪና መዕሸጊ ለማፅሰጥ ዝበለ ነይሩ ቅድሚ ኣብ ዝነበረ ዓመት ነዚ ቦታ ንምቑራፅ 1500 ሰባት መይቶም እዮም مكينة تحلف كلها حوصنا تتصحتور يوم زاتوا عقو عزز زخون خيقاتم اتم فرنساوين عم نص كيف 5 كيلومتر 55 نيوترون داد يوم زدالو بغمزخ عم نصو كيف 5 كيلومتر كل سنة نداد جنتات نور نيرنا حانتي تازلنا حانت قط عم عدنا 5 كيلومتر كوانا تفنتي تازلا زين بارنه لونه إذنا زقت سناز نبره اسل زخون غانا 5 كيلومتر تفنتي تازلنا نداد جني كتبت تختبلكم من قبل كانت مدري بدات تصغرو بخمزي غا أو حرق زي حاد برميل زبال أو حرق زي حاد سقمتي بتماسس اللي أبي هوتك أو حرق زي حاد عمامنا مدرك أن عمامك كزازمو زغلل إذا عمام كان بارب سقالة متنكلتي في عمام إذا مسقبر نزلو حرقات كتمرش مورال كتقبريغا عمام مدام نخد عمام متى خبران كم زغونة تسفى خلو كالو إذا قال ذكرها تتسوى عبد حصر متى كتركبيغا فينا نسوي حنا نقدرك بوار حاوي عامة ونقص كنزب بمهولالي زبتها طعناها وعد مبلعن بزع كلام قصاص نويح نعوارح وعامتات بزقباي من يمت حارس قمتي أو حرق زي بتمثل أبي ودك أو حرق زي حار عمام ملبك أن عمامك كزازمو زغلل إذا عمامك مبار بتغالمة أنكلتي في عمام إذا مسقب نزلو حرقات كتمرش مولات كالقبريها عاو مدام نخط عمم متى خبران كم زغونة تسفى خلو كالو إذا قال ذكرها تتسوى عبز حسن مسايك كتركبيها فينا نسوي حارنت ورحوي عامة ونس جنزب بمهولالي زبتساح تعناها أبو حلم بلعن بزعا كلاوم قصاص ننوي حوارح وعامتات بمقواري زمت نابز عاي مدام كانوا بتساحها عام عالتحان سقمت وين تفت موساري يدلي ثم أطحوس تزم عراف حدا زخون عبي هوتك كتعمو عتيتي تبلو زلغات تغس بجحري لامون مبتح خدق وعازل لك مسال الزرزر كلتا حجنا وتقنعك حانت سقم توسد حال حرق زي زد ليكا قوف إلك حانت نوس نتفت مع ماميو بجحري خمزنا بالكا دقاقمو عمو داتقا انت عود كم تقوانا تفك تقرمي خا معرف عصرت حدا كدتك أعبي تونكم مستير عودتو وأقول قلت بزي قدس كاب خلوز زبالز جيركا مستقربي وأقومان دينو أول كوا أفراينت كلتك معبا حلقة بلوس وبقاتا تاديو حبتت فوتو سرح كلتك أعبي بستفالي من قد سرعيقا اتزعي بلوكا بستفالي من قدك تعمو كل خاص سفلي عودت كوانا سفسقل حال خلطانك مونزاف عمام زي بقوحو ينقص معاك كله رئيسة بتمانك قدل كله أبتم أقدس خفتات بقعاتك حسرك كله أو حالا نتوى زي بقوحو ينقص معاك كله نسرح نقص جمره كعنك فكا أخلت مغنادية
ኣብቲ ትነጥወሉ ዓውዲ ብቐጻሊ ክእለትካ ኣዕቢ ሎሚ ክንዲ ዝበቕዓኻ ብቕዓዕ ኣብ መጻኢ ብቕዓትካ ብዙሕ ትርጉም ዘይብሉ ክኾኑ እዮም። ከምቲ ናይ ኩዕሶ መርበብ ኣሰልጣኒ ፓትሪ ሌይ ዝበሎ ብቐጻሊ ብቕዓትካ ዘይትሕድስ እንትኾንካ ተዓንዩኻ ዘለኻ ትምህርቲ ብፍጹም ኣይተቋርጽ። ሓደ ካብ ዝበለጸ መንገድታት ምሕደራ ግዜ ኣብቲ ትነጥፈሉ ዓውዲ ብቕዓትካ ምዕባይ እዩ። ሞያውን ውልቃውን ብቕዓትካ ምዕባይ ዝበለጸ ምሕደራ ግዜ እዩ። ኣብ ሓደ ስራሕ ኣዝኻ ብቑዕ ኣብ ዝኾንካሉ ዝያዳ ንኽትሰርሕ ትተባባዕ። ኣዝኻ ኣብ ዝበቕዓካሉ ኣዝኻ ትስፉ ትኸውን። ጽቡቕ ጌርካ ክትሰርሖ ከም ትኽእል እንተፈሊጥካ ምውንዛፍ ዕላማ ኣወጊድካ ብዝበለጸ ክትዛዝምዎ ትኽእል። ሓንቲ ንእሽተይ ሓበሬታ ወይ ክእለት ንሓደ ንጥፈት ፍሉይ ጌርካ ክትዓሞ ፍሉይ ሓይሊ ኣለዋ። ሓንቲ ንጥፈት ምረጽ ብድሕሪኡ ኣብኡ ዘለካ ክእለት ብዝለዓለ ንምዕባይ ኣበርቲዕካ ስራሕ። ሕጊ ቀጻሊ ምምሃር መሰረታዊ ባእታ ዓወት እዩ። ኣብ ዝኾነ ዓውዲ ሕፀረት ብቕዓት ካብ ዓወት ክገትዓካ ኣይተፍቅድ። ኩሉ ነገር ክትመሃሮ ትኽእል ኢኻ። ካልኦት ዝተምሃርዎ ንስኻ እውን ዘይትመሃረሉ ኣብነት የለን። እታ ናይ መጀመርያ መጽሓፈይ ክጽሕፍ ከለኹ ኣዝየ ተስፋ ቆሪጸ ነይረ። ምክንያቱ ብሓንቲ ናይ ቀደም ኮምፒተር ዝምዝግብ ነይረ። ድሕሪ ግዜ ግን ናይ 300 ገጽ መጽሓፍ ክጽሕፍ እንተኮይነ ምዕብልቲ ኮምፒተር ክመሃር ከም ዘለኒ ወሲነ። ብድሕሪኡ ከምኡ ዓይነት ኮምፒተር ገዝየ። ንሰለስተ ወርሒ መዓልታዊ 30 ደቂቕ እናተለማመድኩ ቀጺለ። ኣብቲ ግዜ ኣብ ደቂቕ ካብ 40 ክሳብ 50 ቃላት ክምዝግብ በቕዐ። በዛ ዝወሰድኳ ክእለት እንህሎሚ ልዕሊ 75 መጽሓፍቲ ክሕትም በቕዐ። እጽቡቕ ነገሩ ንስኻ እውን ኣብቲ ትመርጾ ዓውዲ ኣዝኻ ብቑዕን ውፅኢታውን ክገብረካ ዝኽእል ክእለት ክትመሃር ትኽእል ኢኻ። እንተደሊኻ ንፉዕ ናይ ኮምፒተር ጸሓፍ ክትከውን ትኽእል ኢኻ። እንተደሊኻ ንፉዕ ተዛታይ ወይ እውን መሸጣ ሰብ ክትከውን ትኽእል ኢኻ። ኣብ ቅድሚ ህዝቢ መደረ ናይ ምስማዕ ክእለት ክትመሃር ትኽእል ኢኻ። ንፉዕ ጸሓፊ ንምዃን ክትመሃር ትኽእል ኢኻ። እዞም ክእለታት ንኽትመሃሮም እንተወሲንካ ክትበጽዖም ዝግትኣካ ሓይሊ የለን። ሰለስተ ናብ ዝለዓለ ብቕዓት ዘደይቡ መሳልል። ቀዳመይቲ ኣብ ዓውድኻ መዓልታዊ ንሓደ ሰዓት ኣንብብ። ንጎ ቁሩብ ኣንጊኻ ተስእ። ንፍርቂ ሰዓትካ ኣብቲ ዓውድኻ ዝጠቕመካ መጽሓፍ ወይ ጋዜጣ ኣንብብ። ካልኣይ ክእለትካ ንምዕባይ ዝጠቕመካ ሰሚናር ወይ ስልጠና ውሰድ። ኣብቲ ሞያኻ ዝኾነ ኣኼባታት ወይ ትምህርትታት ተሳተፍ። ጽሑፍ ሓዝ። ናይ ድምፂ ትምህርትታት ቀርብ። ኣብ ዓውድኻ ካብቶም ኣዝዮም ዝበቕዑ ንምዃን ኣበርቲዕካ ስራሕ። ሳልሳይ ኣብ መኪናኻ ብድምፂ ዝተመልአ መደባት ስማዕ። ሓደ መኪና ዘለቶ ሰብ ኣብ ዓመት ማእኸላይ ግምጋም ካብ 500 ክሳብ 1000 ሰዓታት ኣብ ጉዕዞ መኪና የሕልፎ። እዚ ናይ መኪና ጉዕዞኻ ናብ ናይ ትምህርቲ ግዜ ቀይሮ። ኣብ ዓውድኻ ሓደ ካብቶም ኣዝዮም ዝለዓለ ዘፍርዩን ልዑል ክፍሊት ዝረኽቡን ክትከውን ኢኻ። ብዙሕ ኣብ ዝተምሃርካሉ ኣዝኻ ርእሰ ምትእምማን ትገብርን ትተባብዕን። ኣዝኻ ኣብ ዝበቕዓካሉ ኣብ ዓውድኻ ብዙሕ ክተፍሪ ትኽእል። ብዙሕ ኣብ ዝተምሃርካሉ ብዙሕ ኣእታዊ ትረክብ። ልክዕ ከምቲ ኣካልካ ብምንቅስቓስ ዝድልድል ኣእምሮኻ ብናይ ኣእምሮ ምንቅስቓስ ይዘሕይል። ክንደይ ደረጃ ብራኸ መክፈልጥ ትኽእል ደረጃ ዝበሃል የብሉን ባዕልኻ እንተዘይጌርካሉ። ጽማቕ ትሕዝቶ ዝምጻፍ ሓደ ናብ ዕላማኻ ንምብጻሕ ብዝለዓለ ክሕግዘካ ዝኽእል ክእለት እንታይ እዩ? ኣብዚ ዓውድኻ ካብቶም ቁንጣሮ ዝለዓሉ ክትከውን እንታይ የድልየካ? ዝኾነ ይኹን ናብኡ ንምብጻሕ ዕላማ ኣቐምጥ። መደብ ሓንፅፅ ተበገስ ከዓ። ክልተ ነቲ ዝዓበየ መደብካ ብዝተፈለየ መንገዲ ንኽሰርሖ መደብ ኣውፅእ። ኣብቲ ዝምስጠካ ዝያዳ ትመልኮን ፀቒጥካ ስራሕ። እዚዩ እቲ ገደብ ኣልቦ ተውህቦካ ኣብ ጥቕሚ ተውዕሉ ዘኽእለካ ሜላ። ምዕራፍ 12 ብድሆታትካ ኣለሊ። ኩሉ ኣድህቦኻ ኣብ ትሒዝካ ዘለኻ ንጥፈት ይኹን። ጩራ ፀሓይ ክሳብ ናብ ሓደ ዝቐንዑ ኣየንድዱን እዮም። ኣሌክሳንደር ግራሃም ቤል። ኣብ መንጎ ትሕጂ ዘለኻዮን ክትበፅሖ ትደሊ ዕላማን ናይ ሓደ ግድን ክትፍውሶ ዘለካ ዓብዪ ብድሆ ኣሎ። ነዚ ብንጹር ከተለልዮ የድሊ። እንታይ ድሕሪ ዘትርፈካ ዘሎ? ስለምንታይ ፍጥነትካ ከምዚ ኮይኑ? ካብቲ ዘለኻይ ናብቲ ዝበፅሖ ትደሊ ትጓዓዝ ፍጥነት ብምንታይ ይውሰን? ዝዓበየ መደብካ ክትዓምም እንታይ ይገድዓካ? ስለምንታይ ኢኻ ክሳብ ሕጂ ኣብ ዕላማኻ ዘይበጻሕካ? እዚኦም ዝለዓለ ውፅኢታውነትን ኣፍራይነትን ከተመዝግብ ናይ ግድን ክትምልሶም ዘለካ ሕቶታት እዮም። ስራሕኻ ዝኾነ ይኹን ናብ መደብካ ንምብጻሕ ናይ ግድን ገለ ብድሆ ኣለውካ። ናትካ ኣተኩር እምበር ነዞም ሕፅረታት ኣለሊኻ ክትፍውሶም ኣበርቲዕካ ምስራሕ እዩ።
كل الناس كحيل نزوم حسرتات المفواس كخون يدلي حسرتات كعللي تركا أو كل نتفت عابي يخون يشتو حاضرق أحنا تعمام بخمك التافق زازم زوسنو قالو زي عيني كفال نتفتيو كل أمر وعامخا نواغنايو زي تزبل سمحدنا جزين عامخان إذا حضر السب كخون يقل أبقل خفال تكال كازلو دخمت كخون يقل وينكال كخون يقل قال حضرت قلنا يقدن قالو نايم الله أمامك ناتك حلفنتيو نامنت علما نقدي عمابيل مفتار معكاوني كم زب مقبار تكال مخصب إنك عبته كسررن كعبن يخل زخوانا نقدينا علامو بخمك كالتافي وصحو زوسنا كان دروقحي علوو من البات نايم الشتا نتفت كخون يخل وينا بزح الشيات وي عام الشتا زل عام سب من البات قاواقا وطايتات وي عاقباب أسارح خون يخل ويكا أوعدت جنزب زقاتن تساقم كخون يخل عاوتنا حدا تكال ووددر حز عماويل هلو كنتات علاقان يوسن حدا قابل مرقحيتات العلاقالوت نعاو زيادة تكال يتشالو آينا يؤترقحي نزل رقحي من اللاين بمول عامقا أو مسرح النعيبت تكالكا آزي أقداسيو حق سمانا عسراء أو كل نقر تتقاملو حق سمانا عسراء أبيوت كازلو حسرتات من اللاين مفتوحهم من كسرح آزي أقداسيو إذا قاس سمانا ميتات كاب حسرتات كأوش خيم زوجسو زيم أوش عامها لمدقا بحر خيم زلو ويكا كاوش تكال خيم زوجسو عيسرا ميتاويت كاب حسرتات كيم كاب دقا زوجسو ويكاب تكال كاوساي عيسرا ميتاويتيم كاب دقا زوجسو كيم وددر منجسي ويكالوت كالات حسرتات كامن علوت آزيوم نعشو قونو يقول يوم كل جنة قوعوت حاجر كازلو حسرتات فلت كل سنة سرح سنسرت بأتكي كام زرزاري لكا على حدا جزي أو حدا عامل زلك قالوا تو جنزاوي تأنكم ولتسجم كخوني خليو بغنعنا نتكالكا جمجمو مسحالة فتقا مسارحة خانة حسرتات تزاتيلو مثل خام رأي عوتا سوات النوم كم زخولي من حسرتاتهم زجمجمو انتايو عاوش يزلو حسرت كاب عبيز حلقن زلو مولا حلفنتين نفسهم يمزوزو نشم تنسجمو مخانهم كمون بعلم أنكم مفتح مخانهم يعمنو أبي هو تكافق علينا أنا مثل خانة معزب أنت حسرت كاو أفراينة عاكيف كاهم الوقت فلت تغيل زدولي نقر أبزل لك ذكر ركب أنت يقودي لني إيه كام حسابي لك عنتي هلغا نحسرتك بمنصر أنا جير كذا غمت كايون مفتوح الزقلة ليخون حسرتك قطع نصر أنت زي كيل كاهجيجا حسرت أنت عقم بيت كاهنا بجيجا وعزيني خدقنا عمودا تاخان جيجا حسرت فتح حايل خدتفه حدناتي عميل آب تقلم من كل قاشيات عقاتيموم وتم راح تتكالكا إسقام تنكي آب مشتا عام سبن محذران زولو دخمتات مقانو قريتهم نزلنا مفتاح آب تخفل الداقم ودا وقبر خلو بزح سلطناتات كاسرعو جفرم تنكي تسقامنا حدنا حساسة زغموتو لعلنا مودا درتي تكالات مشت واقا قويلو سنيحو يتتكال نزل علي واقاتات لا تقمس أبولوه مخسب بقاتتا قوسخ جميرو أو كل سرحة خانة حالة حسرة مسفوز كاكال قلق كان يقدنيو أمنا يقولك خايو قلنا يسرحي وزكاك قال نتفتقو عزاقا ززاحة حل قالو ناتك حلافنا كان نزي حسرة بقبو من اللاين مفواسنيو مع التقى بحادة بزل على نقزقز كازازي حسرة بمفواس جمرة إذا نعمام كا قلتك أخزازم ويقلق كان أبزعي مدو كان بصاحة زعابي حسرة كان موقات زبالة سمح درايو ثم أتحسز معرف حالا لو ما أبيهوت كأتزعبي إعلامها أنتي مقانو صحف انتايو هيدا إعلامها أنت بتعيقايو أبيهوت كزعبي تسلوا زلوه انتاي نيسرح عاوتيو أب سرحا زعبي تسلوا زلوه كلتا حدا زعبي حسرت وش أو يغن لقاون الزعبي إعلامها أقام مفتوح زعنك فقكا انتايو سلم انتاي يقصف حجي إعلامها زي بساحو إل كان نفسخا حتتا يتملسخا زغن يغن بقاتتا سقوم توسد قال نقر قبر حجي جمر معرف عساسة عم نفسها سقط الجبر كل أكلون عامرون عامهنا حدا سجن مفتح مقنع تقدم يقدم خونتنا عاوتها توماس إديسون إذا عالم حارس المسيو أتوابع كم تقنوا زجبهم كونوا زخلهم سبك مصم زسبي سوات استوقوا بيتها يتسجن زخون سبنا عقاقد عند مس يلن إذا مسوات أحد مكان زي حرف الترجع مكان خد مصم زسبيهم عامنا سمسوات الجرم فتحوا أنت زي توقسهم أو خصبين زنورو شباب سوات بغم يوم زنورو كلتا ميتات قبل سوات يوم بزي على نتكالو سوات كسورحو زقلو
زم سوات مرحتنا نبلهم كم زيم عين سب كون تخليقة أنت وسينك خاص تكونوا المغنيات يلن نتوقع بقبول نقطكم لك وقالوا زيكم كخط بزل كان نفسها خان خطروا وتقط تقبر زلك قدم اتزعبي مدبك عيني مخون عن السر بالحريقة بعد خان معمام تبقس نتعودي بمرح نتكاقل الصوم نفسها خمارة يحسبها ناي نفسها ملكعي كباب اللو أبصرحان بحر خان تقمتو ملكعي العلاقالوت نعخازة حسوخا خونا اللو كالتيب كان من جمارن أبرتع خمس راح دونجو كان مسرح اللمدي أم عبل كابت تخفلون لعيب كورب زيادة سرح نايسنو عمرو مهرناتنا البراندن نفسها قبل بغمس عبيز قصو نزقر زان إسخاز اللكات زلنا يزبل نزوخان سرح سرح قابس تعود كايوي بشوش الكايمة تنزلنا قابو يوسن تسبونو قونا حاد سرحنا معمام أبرتع قاب سرح قالو زيادة نفس قبر قاي برق عاوزو خانا السب سرح ذو قارصو لنسخات كتلك اللقاء نفس قبر كبيبل أب أمرو استسألك قدب جزي أقمت اتزبلت من قدمو زاب عمام أوجد كذا عاي مدب كذا زازمو لمن قدي ولو نحانت نايسرح معالت تهالغا تسفاقي قورس كامس رحيب إذا كان نفسه كم معالتي هو تسمى الأبط مسيكا قابت صباح معالتي نحارو رح قابس ختما غمتوت قمسة نقرك أحسب نزا ختما نحارو رح تقول فوق تتخول كلمة وصاقا أنت عمامات صافي كام وصاقا نتمل سقاقا حيج خسر جمر بقال من قد عم نفس خاص قد تقبروا لمن قد حارم الأف قابس بعد الجمرنا يمزوار جزي وصايتها تشافين الكالو كتكيد دي خاطر اللي يسعد النقاس فيها طبعا كلمنا بزوار مخاط كان ينا عمام متصاففكا نتمسخا زخون عمامك أو عابتبكا سراح عوتا سبات كل جزي عمنو سمزع على عفرينات كمزقود ساقط يمزقبرو زي عوتا سبات كن بخالوت يوم زمزون ززون عم نفسها لعنا مسرح تقدم بمقوار بزح عمام عبد حسر يختفت تخل نايزل على عفرينات بقعات بهاري أمعبل كاس بقص معلتا هيوت كان مسال بمسال آفرين وصيتهم كتكونيقا ثم قطعت زمعرف حدا عم نسو كف عمام عابن إشين قرب جزي أغمت ننفسخ حدا نيتقوار حيل جيركا أمعبل ني حدا نفسخ بلك كب أبلو ننفسخ قرب جزي مساقمت كان لا أول مسنع متكري هاللغا كلتا كان من جمال كان نفسو كمسال ني حدا مدب زرزرو نزي مدب كتزازمو كندي دقايق ساعتات كم زدكا جمجمو بالحرم مزجزيه تقرادم نقدر جزيها أخورو هزنا علتها وصوتها قورو نقطع وتكا حكاية تحلل كاسعر معرف عصر تروعته هاتكبار المقارن نفسك التبابع ودسب أبتر زافرينتن عاوتن كمون تكبراونت انت بسحهم لحقوس يزركب أنتونيو دي سنت إكسبري بزي بلس قطفرن تكون كان جزار اسخا مرح تكون لك كل جزي أبدل على صوتها نقتلو ناي نفسك ملاين ناي متوب علم دي كتم عمل لك زوزح سمعتات قالوا تايغون أو انت آنو سكب دقيق نفسها بتعلى على ليزوسن انتا يقات مكازي كونه نسخة بخمي ترقم تووي سمعت كاز تصلو عافت عمتات زلكا ترقام مورالكا كبرق دي تسفاقت كورت يوسنو مورالكا نقتحلو كل جزي عازيقا تسفازلو مقاني دلي ኣብ ከባቢ ኻን ዘለዉ ሰባትን ፍጻመታትን ኣዎንታዊ ትርጉም ክትህቦም ኣለካ ካብ ህይወት ተተወግዶም ዘይትኽእል ፀገማት ክትቅበሎም ኣለካ ንኩለት ኣእምሮኻ ክሰርጉ ከተፍቅድን የብልካን ንውሽጣዊ ዝርርብካ ትቆፃፀሮ ኣብ ገዛ ነብስኻ ዘለካ ክብሪ ክሳብ ክንደይ ኻን ነብስኻ ተኽብራን ነደረጃ ሞራልካን ቀጻልነትካን ወሳኒ እዩ ነብስኻ ክብርኻ ክብ ንክብል ነብስኻ ኣዎንታ ክትዕላ ይግባእ كساب كتعاملوا تجمر نفسي في قراية زبل قال كتدقاقم يدلي نمترتان فرحان كسعرو من تونكا كل جزي مورال كلو كالو كل جزي خسرحو قلينا والكا دقاقم سبات كفي كم زلخا خحطوخا خلو تبو كم زلخا نقرم هايوت كزقاتم كل جزي آوانتان آمسغان نكون كم فيكتور فرانكل أبتا بلس مسعفو ما سيرش فور مينين تبل كم زخبل صحفو إت ناي موداتا ناي ود سب حارنت كونت أمرو ناي ممرات توهويو بزعبا ፀገምካ ምምራር ኣቋርጽ ኣብ ውልቅኻ ግበሮም ከም ተዋዛይ ኢድ ፎርማን ዝበሎ ፀገማትካ ብፍጹም ሰባት ኣይተካፍሎም ምክንያቱ እቶም 80 ሚእታዊት ብዙሕ ዘይግደስልካ ክኾኑ ከለዉ እቶም ዝሰርሑ 20 ሚእታዊትካ ከምኡ ፀገም ስለ ዝገጠመካ ዝሕጎስ እዮም ኣወንታዊ ኩነት ኣእምሮ ኣማዕብል ማርቲን ሲሊግማን ድሕሪ ካብ ዩኒቨርሲቲ ፔንሲልቬንያ ዘካየዶ ነዊሕ መጽናዕቲ ሓሳቡ ከምዚ ክብል ገሊጹ ተስፋ ንዓወትን ሓጎስን ካብ ዝበለፁ ልምዲ እዩ
تسواس سوات أو كل خفال هيوتهم عوتاتهم تسواس سوات 4 فليات لمتات ألوهم كلهم كأقت مهارم زقول يوم قدامي أو كل هيوتهم صبوا نجر كوريهم زمرسو انتي كنت يقاتهم زي قد سجد صبقوا أخسر مأذن يوم زتموتو كاف زجرم يرقبوهم خانومين كالاي كاتسوا سوات آمن زوكف بدها كنتات كلا تمرت قسم يوم زهكنو بدها كنتات كمهرن بركعنون أيكونن مسيوم لهم زحسو نفس وكف بدهن عبيد زي قد سبوت تمرتي كم زلو يحسو كرقو غاي سعرو سالساي تسوا سوات سقم كقاتم كله أو كنت ناب سقم بقتتانا مفتهم زقايو أو كنت زمارون زوقصنا بتقباريم زعتو انتاي خقبر زلني انتاي تفتح بمبال نفسهم يحطو رابعي تسوا سوات كل جزء بزعوا علامهم يمزارو بزعوا انتاي كم زدولين بخمك كم زرخون يحاسبو كل جزء بزعوا مسان أنفتهم من نابي كم زقونن يحاسبو بزفتمون بحلوفن أي حاسبون كل جزء حسابهم نقدمتيو كل جزء بزعوا علامة كان حساب كان أبا منو خات السلاسل انتون كأزي خمورال زل كان حيال تخون فتراون رئيسة من تمان زلوه تخون زلعلو بقعات مقصارن كأهت تتبع ጽቡቕ ሞራል ኣብ ዝሃለዉ ካነ መደባት ክጅምሮም ኣዝዩ ኻንቲ ክትኩም ከለኻ ንምፍጻሞም ከዓ ጽናዓት ይልወካ ጽማቕ ትሕሶ ዝምዕራፍ ሓደ ሓሳብካ ተቆጻጸሮም ንስኻ ከም ዝበዝሕ ግዜ ተሓስቦም ከም ትኸውን ዘክር ከምቶም ትደልዮም ተሓስብ ከም ዘለኻ ኣረጋግጽ ዘይትደልዮም ነገራት ኣብ ኣእምሮኻ ቦታ ኣይትሃቦም ክልተ ኣብ ህይወት ናይ ዘጋጥም ኩሉ ነገር ሓላፍነት ውሰድ ኣብ ኣእምሮኻ ኣወንታዊ ከም ዝሓስብ ግበር ንኻልኦት ምንቃፍ ብፍጹም ኣውግድ أو كن دمخنتات تبزح قسقاس يخون أمرخان حيلا خناف تخترقو تدلي تراي أغنعيو كالا خابزو ساي قدي آي تقورلو معرف 15 تكنولوجي حسن ملاقيو هيوت كان موسى قلطا في حنباب زحالف ترغمي زلوا مهندس كاندي تكنولوجي بلص أغلغالي خاخون يخلي ويون كاندي صلايخا تكنولوجي بقطع تقومول ولفي انت امعابلك كاندي صلايخا يزهون اذا هنز عيني تعاون كلاتنا بخفيل وي بمولو اتقعنالو دوكن بلو نغل غزي يلن حسابنا فنطرنفن كنودن بفصم اين خيلن مرچا علكا ات مفتاح تكنولوجي زلكا زمدنا اب تحت قطع كامتاوي بالجروس مستقال بينكو قلو لعلي 600 بليون آتاو زقبرخون تكنولوجي إنا تتكام قلو معالتاو آكالاو منكسقاسن مستنتان بمقوار جفلتيو والا كل إلكترونيكاو مسارح تاتو يتفايو زقونا أقداس مدغتقن حاليفو وايفلتن نسخا هودو نصر آمرون بزعلو بقعاتن مسرح كل جزي نتعاد هو خزيت مسد تكنولوجي كتتفوي لكا حدا مساحات زكاين أكوات عم حضرتن ونن تعبيت كالتن آب تكنولوجي كقولوا آب زحات تلوم نايم ذكر عامهم زمدنهم عين دكاسهم بلس نايم مسان عامهم بروي تمحيشو سبات كل دي من تكنولوجي آب زلولو نتلم دي كنول فإنا معولين زقلو سبات نقوت السيلهم كلمة عارتهم منصافهم كل نايم الإقطاط يفتشو كاتيلهم كانوا كمبيوتر يمدلوهم إذن مقلمي مقراسهم ما يمستايهم آفهم براش محساهم ميو حدا مساحات كن زلطرو لهم سوات عام معات 24 جزين تليفونهم يخفتو ويفتشو أب كالي مسنعتها اتبيح 85 جزي خمزخونه يقلد زغا سوات تليفونهم كابتن سوم زحاسو بعصف كم زفتشو يرقاقت كاول في تقلل كلمة حتى جزي أو واشنطن سعبيتي أما حدا تتكارت أو حدا نيمسح مدب تراخي ونيره كلمة تركبنا حرخة ودبتت مدب حافي لحاتيرنا مزقانا قال اسمعيو كلما ما حضرت قد صبو تسمعوا ميرو دعزنا مسجانا غالقا اتنا مساحة مدب كاتسيلو يخون بر آب حانت أولا قابز نور شومة سبات أوتومار بعثوي حامشة صولتي قوب ليروم مرقب قلم الجمار قارسهم عدنيو مسجانهم يوسحو كتريهم كلها ملو بمولو عام مسال حساب تشمون كمزلو يمزي مسلو يخون بلتقلم كاب صولت آي نورون كلهم بعمقات آب تليفونهم مرأتي إيميل وزتا يمزي لواوت ليروم نتا آب زر يمزي نبرت عالم كاتسيرو مهم عب بحري حابريتا يمتحلهم حرقوا عمايلين نوسو عب كتسال كمبيوتر سرحات تحيراتو مولو معالتي إيميلات كتسحفين كملسن يزوعل عب تبزح قزيو عب كمبيوتر زحلفلو وحولات كابز عبي مدو كعمو يرى وزوم زي تعمو نتفتات دحر قزي يخمورو دحر قزي خانو باهرو تعونو نايدك أس قزيو يسألو نزنا إيميل متسحفلو مدو حق 8 تقيم خم حضرو مهيرنايو كابتن بزح التقم زيولون 800 إيميلات كا أبال نوتو خسح كيلو
ካብቶም ዝሰርፉ 20 ሚታዊት ኢሜይላት ከዓ እቶም 4 ሚታዊት ጥራዮም ህፁፅ መልሲ ዘድልዮም እቶም ዝሰርፉ 16 ሚታዊት ከዓ ዳሕራይ ቀሲልካ ክትምልሶም ዝኽእሉ እዮም። ጊባ ካብ ምዃን ተቃለስ። ነብስኻ ካብ ቤት መሓወሲ ኮምፒተር ኣገላግላ ካብ ዘድልዩኻ ኢሜይላት ኣንሰሓብ። ኣብ መዓልቲ 2 ግዜ ኢሜይል ክትፍትሽ ዝሕግዘካ ኣውቶ ሪስፖንደር ተጠቀም። ፀኒሕኻ ክትምልሰሎም ክሕግዙካ እዮም። ህፁፅ እንተኮይኑ ከዓ ቴሌፎን ክድውሉልካ ንገሮም። ጋዜጠኛ መጽሔት መጋዚን ካብ ናይ ኤውሮጳ ዑደት ዛዚሙ ድሕሪ ምምላሱ 700 ኢሜይላት ተሰዲድዎ ከም ዝጸንሐ ጽሒፉ ነይሩ። እዚ ከዓ ቅድሚ ካልእ ስራሕ ምጅማር ነዚ ኢሜይላት ክምልስ ሓደ ሰሙን ከም ዘድልዮ ተገንዚቡ። ንመጀመርያ ግዜ ኣብ ናይ ስራሕ ህይወቱ ብዕምቆት ድሕሪ ምሕሳብ ብምሉኦም 700 ኢሜይላት ደምሰሶም። ብድሕሪኡ ከዓ ሙሉእ ብምሉእ ኣድህቡ ኣብቲ ንዑ ንትካልን ወሰንቲ ዝኾነ ጥፍታት ክገብር ክኢሉ። ናቱ መግለጺ ሓፂር እዩ። ሓደ ሰብ መልእኽቲ ስለዝሰደደለይ ጥራይ ንጣብ ካብ ግዜ ይግብኦ እዩ ማለት ኣይኮነን። ዋላ እኳ ብዙሓት ሰባት ኩሉ ዝመፆም መልእኽቲ ክድምስስዎ ዘይክእሉ እንተኾይኑ ንስኻ ግን ብቋሚ ክትድምስሶም ትኽእል ኢኻ። ኩሎም እቶም ዓብዪ መደብካ ምትእስሳር ዘይብሎም መልእኽትታት ደምስሶም። ሰባት ክነግሩኻ እዮም። ብዙሓት ሰባት ኣብ ሰሚናራተይ ከም ዝኽብሉ ይሓቱን እዮም። ኣገዳሲ ሓበሬታ ንምርካብ ናብ ቴክኖሎጂ ክትኣሳሰር የብልካን ማለት ድዩ? ኣነ ከዓ ከም ዝኽብል ይምልሰሎም። እቲ ሓበሬታ ኣገዳሲ እንተኾይኑ ካልእ ሰባት ክነግሩኻ እዮም። በዚ መሰረት ከዓ ብዙሓት ሰባት ነብሶም ካብ ዜናታት ከግልሉ ክኢሎም። ኣብ ዝበዝሖ ክፋል ህይወቶም ግን ሓበሬታ ክኽበሎም ኣይከኣለን። ንስኻ እውን ተመሳሳሊ ኣገባብ ክትገብር ይግባእ። ጽማቕ ትሕዝቶ እዚ ምዕራፍ 1 ኣብ መዓልታዊ ንጥፈታትካ ካብ ረብሻ ነፃ ዝኾነ ሃዋህው ፍጠር። 1 ሰዓት ኣብ ንግሆ 1 ሰዓት ኣብ ምሽት ኩሉ ኮምፒተርካን ቴሌፎንካን ኣጥፋዮ። ዝኾነ ፀገም ከም ዘይጋጥምካ ከተረጋገጽ ኢኻ። 2 ኣብ ሰሙን ሓደ መዓልቲ ሙሉእ ብምሉእ ካብ ቴክኖሎጂ ተሓርም። ኣብ መወዳእታ መዓልቲ ኣእምሮኻ ኣዝዩ ጽሩይን ህዱእን ክኸውን እዩ። ነቲ ዝዓበየ መደብካ ንምዕማም ዝዓበየ ሕፅረትካ ግዜ ኮይኑ እንተጸኒሑ ሙሉእ ብምሉእ ክፍወስ እዩ። ምዕራፍ 16 ቴክኖሎጂ ብሉጽ ጊና እዩ። ቴክኖሎጂ መሳርሒ ጥራይ እዩ። ሜሊንዳ ጌትስ። ቴክኖሎጂ ከም ጎይታ ዘይኮነስ ከም ጊና ጌርካ ክትሕዞ ስርዓት ክህልወካ ኣለዎ። ዕላማ ቴክኖሎጂ ህይወትካ ንኸቃልል እምበር ፀገማት፣ ጭንቀት፣ ምድንጋራት ክፈጥር ኣይኮነን። ኩሉ ብዙሕ ካብቲ ልዑል ረብሓ ዘለዎ ስራሕካ ክትዓምም ኣብቶም ብዙሕ ጥቕሚ ዘይብሎም ግዜ ከተጥፍእ የብልካን። እንታይ ንዓኻ ዝያዳ ኣገዳሲ? ኣብ ናይ ስራሕ ህይወትካ እንታይ ንዓኻ ዝያዳ ኣገዳሲ? ኣብ ናይ ውልቃ ህይወትካ ኸ እንታይ ዘገድሰካ? መራኸቢታትካ ትቆጻጸሮ። ልክዕ ከምቲ ናይ ቤት ጽሕፈትካ ጠረጴዛ ዘጽረኻዮ ናይ መራኸቢታት ቴክኖሎጂካ ኣጽርዮ። ነቲ ዝዓበየ መደብካ ንምዕያይ ዘይሕግዘካ ፕሮግራም ዕፀዎ። እቶም ብብዝሒ ዝጸልውካ ዌብሳይታት ዕፀዎም። እተን ዝዓበየ መደብካ ንምዕያይ ዝሕግዛ ቻነላት ጥራይ ክፈት። ዝበዝሑ መደባት ገለ ውሑዳት ናይ መራኸቢ መርበታት ጥራይ ምዘልዩ። 10ታት መርበባት ምህላው ግን ቀታሊ እዩ። ኣብ ስክሪን ናይ ኮምፒተርካ ምስ መደብካ ምትእስሳር ዘለዎ ሓበሬታ ጥራይ ክፈት። ኣብ ቴሌፎንካ ዘለዎ ኩሎም መልእኽትታት ብምጥፋእ ነብስኻ ሓላፊ ምዃንካ ኣረጋግጽ። እዚ ንሞባይልካ ብመደብ ከም ትፍትሻን ህይወትካ ሙሉእ ብምሉእ ኣብ ትሕቲ ቁፅጥርካን ከም ትኸውን ዝገብራ። መልእኽቲ ህፁፅ እንተኾይኑ ኸ ንቆልዑት ዓበይቲ ስንኩላ ናይ መልአይ ሓላፍነት ዘለዎም ሰባት ግን ካብ ቴክኖሎጂ ምግላል ይከኣል ድዩ? ንኣብነት ዓብ ሰብ ኣብ ሻወር እንተለዉ ወይ ህፃን ኣብ መለይ ህፃናት እንተለዉ ቴሌፎን ክተጥፍእ ይከኣል ድዩ? እዚ ብርግጽ ናይ ግድድን ኣብ ግምት ከኣቱ ዘለዎ ኣርእስቲ እዩ። እቲ መብፅሕካ ኣብ ዝኾነ ግዜ ዝኾነ ሰብ ክረኽበካ ቁሩብ ክትከውን የብልካን ማለት እዩ። ኣብ ቃሪትካ እንታይ ትፈልጦ ቴሌፎን፣ ኢሜይል፣ ካልኦት ናይ መራኸቢ መንገድታት ይሃልኻ። እዛ መራኸብን ህፁፅ እዋን ክትከውን ክፍቲ ግደፋ። እንተደሊኻ እውን እዚ ኣብ ናይ ስራሕ ህይወትካ ክትጥቀመሉ ትኽእል ኢኻ። ንሓላፊኻ ወይ ዓሚልካ እዚ መስመር እዚ ክትቦም ትኽእል ኢኻ። ንኢሜይልካ እውን በቲ ዝዓበየ መደብካ ኣቐዲም ከም ዝዕመም ጌርካ ፕሮግራም ክትገብሮ ትኽእል ኢኻ። ብኻልእ ኣባህላ ኣብ መራኸቢ መስመራትካ መስርዓት ትሕዞም። ብድሕሪኡ ኣብቲ ዓብ መደብካ ጥራይ ኣተኩር። ግዜኻ ትቆጻጸር። ዓውደ ዋርሕ ዝበለፀ ኣገልጋሊ ክኸውን ይኽእል ወይ እውን ንጉስካ። ብፍጹም ብኤሌክትሮኒካዊ መሳርሒ ዝመፀካ ዕድመ ኣይትቀበል። ቅድሚ ነታ ናይ መቐበሊት ወይ መሕለፊት መልጎ ምጥዋጋ እዚ መልእኽቲ ምስ ዝዓበየ መደበይ ምትእስሳር ኣለዎ ዲልካ ሕሰብ። ኣብ ዓውደ ዋርሕኻ ነዊሕ ሰንሰለት ናይ ግዜ ስራዕ። እዚ ኸ ከም ቆፀራ ዘለካ ሕሰብ። ኣብዚ መደብካ ኣዝኻ ዕቱብ ኩን። ሰባትካ ኣዝዩ ውሕድ ነፃ ግዜ ከም ዘለካ ክግንዘቡ እዮም። እዚ ኸ ክረኽቡኻ እንተኾይኑ ንሓፂር ግዜም ዝሓቱኻ። ናይ ኮምፒተር ወይ ሞባይል ኣፕሊኬሽን ምሕዳራ ግዜ ክጠቕመካ እዩ። እዚ ኸ ካብቲ ባዕልካ ተዳለዎ ናይ ወረቐት ውጥን ዝሓሸ ትሕዝቶ ኣለዎ። እዚ ኣፕሊኬሽን ካብ ናትካ ውጥን ናብ ናይ ካልእ ከተሰጋግሮ ዘፍቅድ እዩ። ዕማማት ንኻልኦት ሰባት ንክሰርሑካ ንክትህቦም እውን የኽእለካ እዩ።
እዚ ግን እቲ መደብካ ዝዓበየ እንተኾይኑ እዩ እዚ ኣፕሊኬሽን ብተደጋጋሚ ድምፂ እናገበረ ከዘኻኽረካ እውን ይኽእል እዩ። ስምዒትካ ብሓገዝ ቴክኖሎጂ ተቆጻጸር። ብዙሓት ሰባት ሓድሽ ክእለት ምምሃር ስለ ዝፈርሑን ቴክኖሎጂ ኣገልጋሊኦም ክገብርዎ ኣይክእሉን። እዚ ፍርሒ ክሰዓር ይኽእል እዩ። ድሕሪት ክጎተካ ከተፍቅድ የብልካን። ኩሉ ነገር ክትምሃሮ ትኽእል ኢኻ። ካልኦት ዝተምሃርዎ ንስኻ እውን ክትምሃሮ ትኽእል ኢኻ። ኣብ ኣፍራይነትካ ዝሕግዘካ ክእለት ክትምሃር ከም ትደሊ ንትካልካ ኣፍልጦም። ካብ ኣዕሮትካ፣ ስድራኻ፣ መሳርሕትካ ክኢላታት ቴክኖሎጂ እንተለውካ እውን ተምሃር። ልዕሊ ኩሉኻ ኣይክእሉን ትብል ቃል ኣወግድ። ቴክኖሎጂ ምርጫ ኣይኮነን፣ ልክዕ ከም መጽሓፍን ምንባብን ኣገዳሲ እዩ። ውሑዳት ሰባት ጥራዮም ክኢላታት ናይ ቴክኖሎጂ ዝብል ፅውፅዋይ ምዃኑ ፍለጥ። ዕድመኻ፣ ዓሌትካ፣ ፆታኻ ብዘይገድስ ቴክኖሎጂ ብዝግባእ ክትመልኽ ኣይጽግመካን እዩ። ተስፋ ትቆርጽ እንተለኻ ኮንካ ዋላ እውን ካብ ቴክኖሎጂ ኣሽሓት ገንዘብ ዝግሕዙ ሰባት እውን ሓደ ግዜ ከምኡ ዓይነት ስምዒት ይፈጥረሎም እዩ። ቴክኖሎጂ ኣገልጋሊ ክትገብሮ እንተኽኢልካ ኣዝኻ ኣፍራይን ሞራላውን ትኸውን። ኣብ ማሕበራዊ መራኸቢታት እቲ ዝዓበየ መደብካ ብምልጣፍ ንኽተዓምዎን ሰዓብትኻ መብፅዓ እተወሎም። መዓልታዊ ብዛዕባ ገስጋስካ ኣካፍሎም። ዝኾነ ዝሓልታት እንተጌርካ ሰዓብትኻ ክሕግዙኻ እዮም። ኣብ ማሕበራዊ መራኸቢታት እውን ኣብቲ ናትካ ዓውዲ ዝነፁ ሰባት ረኺብካ መንቀልጢፉ ነቲ ዝዓበየ መደቡ ዝዛዝሙ ዝብል ቅዱስ ውድድር ከተካይድ ትኽእል ኢኻ። ንኣብነት ብዙሓት ጸሓፍቲ ኣብቲ መዓልታዊ ዝጽሕፎ ብዙሕ ቃላት ኣብ ኤክስ ማለት ናይ ቀደም ትዊተር ይልጥፎሞ ምስ ከምኦም ጸሓፍቲ ክነጻጸሩ ይሕግዞም። ካብ ባርነት ማሕበራዊ መራኸቢታት ተላቐቕ። ንስኻ ጎይታ ኩን። ብቕልል ዝበለ ኣብ ክንዲ ቀንጠመንጣ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ትልጥፍ ዕላማ ህይወትካ ብምኽፋል ሓገዝ ካልኦት ክሰብ። ጽማቕ ትሕዝቶ ዝምዕራፍ 1 ካብ ሎሚ ጀሚርካ ብዘይካቶም ህጹጻትን ኩሎም ናይ ማሕበራዊ መራኸቢታት ድምፂ ኣጥፍኣዮም። ኣብ ናይ ዲጂታላዊ ህይወትካ ፍሉይ ቅዲ ምንባር ፍጠር። 2 ኣዝኻ ኣፍራይን ውፅኢታዊ ንኽትከውን ዝሕግዘካ ሓንቲ ሶፍትዌር ጸዓን። ምዕራፍ 17 ኣብ ኣድህቦኻ ጠመ ተግበር። ኩሉ ህይወት መጽናዕቲ ናይ ኣድህቦ እዩ። ህይወትካ ብኣድህቦኻ ትምራሕ። ጂዱ ኪርሽናሙርቲ። ናብ ዝተወሰነ ንጥፈት ሙሉእ ኣድህቦኻ ምግባር ኣዝዩ ኣገዳሲ እዩ። ስዕበት ናይ ዝተፈላለዩ ረበሻታት ካብ ሓሊትካ ይዘውፀካ። ኤሌክትሮኒካዊ ይኹን ካልእ ረበሻታት ኣድህቦኻ እናሰረቑ ኣፍራይነትካ ብፍጥን ብምጉዳል ናብ ውድቀት እዮም ዘቕልዑኻ። ናይ ቀረባ እዋን መጽናዕቲ ከም ዘነጽሮ ብቐጻሊ መልእኽቲ ኢሜይላት፣ ደወል ቴሌፎን፣ ቀጥታዊ መልእኽቲ መልሲ ክትህብ ምውዓል ኣብ ኣእምሮኻ ኣሉታዊ ሳዕቤን ዘለዎ ኮይኑ ኣድህቦ ጌርካ ነቲ ኣብ መጻኢ ብዓቢ ጸልወካ ኣውራ መደብካ ከም ዘይተሰላስል እዩ ዝገብረካ። ምምዕባል ወልፊ ንጎትን ስእ ምስ በልካ ኢሜይልካ ወይ ካልእ ናይ ቴሌፎን መልእኽቲ ትፍትሽ እንተኾንካ እዞም ልምድታት ኣብ ኣእምሮኻ ናይ ኢንዶርፊን ነዝዒ ይፈጥሩ ከም ዘለዉ ዘርኢ እዩ። እዚ ነዝዕኻ ጽቡቕ ስምዒት ከም ዝህልወካ ይገብር። ንዓኻ ኣዝዩ ንቑሕ ገይሩኻ ቀልጢፍካ መልሲ ግብሪ ከም ትህብ ይገብረካ። እቲ ክሰራ ጸንሓኻ ብዘይገድስ ንዑል ኣሕሪዕኻ ኣድህቦኻ ናብቲ መልእኽቲ ከም ትገብር ይገብረካ። ልክዕ ከም ዝገለ ዝተዓወትካ ሞባይልካ ድምፂ ምስ ገበረት ብቐጥታ ክትከፍት ትጓየ። መዓልትኻ በዞም ኣብ ምንባብ ኢሜይላት ዝረኸብካዮም ዶፓሚን እንተጀሚርካዮ ናብ ዝዓበየ መደብካ ኣድህቦ ክትገብር ኣዝዩ ዝኸብረ ይኸውን። ኣብ ሓፂር ግዜ ብዙሕ ምዕማም ዝብል ጌጋ ርዲት። ብዙሓት ሰባት ነቲ መደቦም እናዓመሙ ኢሜይላት እናተቐበሉ ብዙሕ ክዓሙ ከም ዝኽእሉ ይሓስቡ። ይኹን እምበር ሓደ ሰብ ኣብ ሓደ ግዜ ኣብ ሓደ ነገር ጥራይ ክተኩር ዝኽእል። እዚ ዝገብርዎ ዘለዉ ሓደ ዕማም ናብ ካልእ ጠመተ ምቕያር እዩ። ኣድህቦም ብምሉእ ካብ ሓደ ናብ ካልእ ዝቕይሩ ዘለዉ። ኢንተርነት ኣብ መንጎ ስራሕ ምዝኣተወካ ናብ ዝጸንሐኻ ንኽትምለስ ከባቢ 17 ደቂቕ ይወስደልካ። ስለዚኻ ኸ ኣብ ግዜ እዚ ሰባት ኣብ ኢሜይል ናብ ኢሜይል ክናጠሩ ሙሉእ መዓልቲ ውሑድ ዘፍርዩ። እዚ መዓልቲ ጥራይ ብዙሕ ጌጋታት ከዓ ይገብሩ። ዝተረጋገፀ መፍትሒ። እቶም መፍትሒታት ኣዝዮም ቀለልቲ ኮይኖም ኣብ ዓበይቲ ትካላት ዘለዉ ኣፍረይቲ ውልቀ ሰባት ክጥቀሙሎም ዝጸንሑ እዮም። ቀዳማይ ንግሆ ኢሜይልካ ኣይትፈትሽ። ብዝኻኻ ወልፊ ዶፓሚን ነጻ ክትከውን ኢኻ። ኩሉ ኤሌክትሮኒካዊ መሳርሒታትካ ኣጥፍኣዮም። ካልኣይ ኢሜይልካ ምፍታሽ ናይ ግድን እንተኾይኑ ናብ ዝዓበየ መደብካ ቀልጢፍካ ተመለስ። ድምፂ ኮምፒተርካ ሞባይልካ ኣትሕቶ። እቶም ኣብ ዕማምካ ዘውፅኻ ዶፓሚን ኣወግዶም። ሳልሳይ ኣብ መወዳእታኻ ኣብ መዓልቲ 2 ግዜ ኢሜይልካ ክትፍትሽ ተለማመድ። ሓንሳብ ሰዓት 11 ሓንሳብካ ሰዓት 3 ፈትሽ። ካብዚ ወፃኢ ግን ቴሌፎንካ ኣጥፍእ። ዝኾነ ሰብ ብህፁፅ ክረኽበካ እንተደልዩ ቴሌፎንካ ግደፈሉ።
ምስ ሓደ ወይ ብዙሓት ኣብ ኣኼባ እንተለኻ ብተመሳሳሊ ኣገባብ ተጠቀም። ኤሌክትሮኒካዊ መሳርሒታትካ ኣጥፍኣ እዮም። ኣብ ኣኼባ ከለኻ ላፕቶፕ ወይ ሞባይል እናተጠቀምካ ነቲ ምሳኻ ዘሎ ሰብ ኣይተቕፅዓዮ። ንኻልኦት ሰባት ሚእታዊት ኣተኩረኻ ሃቦም። እዚ ሜላኻ ኣጸቢቑ ዕይበት ዝፈጥረልካ እዩ። ኣፍራይነትካ ብዕጽፊ ኣዕብዮ። ኣብዚ እንሄ ብቐሊሉ ኣፍራይነትካ ብቐሊሉ ብዕጽፊ ክዕብየሉ መንገዲ ቀዳማይ ንመዓልትኻ ብድሮ ወጥና እቲ ዝዓበየ መደብካ ምረጽ። ብድሕሪኡ ኣብቲ መደብካ ክትሰርሕ ጀመር። ካልኣይ ብዘይ ዕረፍቲ ካልእ ንጥፈት ከይወሰድካ ሰዓትን ፈረቓን ዕየ። ኩሎም ረበሻታት ኣወግዶም። ብድሕሪኻ ንርብዕ ሰዓት ኣዕርፍ። ሳልሳይ ንሰዓትን ፈረቓን ዕየ። ብድሕሪኻ ንነፍስኻ ኢሜል ክትፍትሽ ኣፍቅደላ። ኣብኡኻ ገለ ዘዘናግዓካ ክትረክብ ኢኻ። መዓልታዊ ንግሆ ብዘይ ዝኾነ ረበሻ ንሰለስተ ሰዓት ክሰርሕ ከለኻ ኣፍራይነትካ ብዕጽፊ ክዓቢ ከሎ ዕማም ናይ ምንጻፍ ልምድኻ ክውገድ እዩ። ህይወትካ ካብ ናይ ቴክኖሎጂካዊ ረበሻ ወፂኣ ሙሉእ ብምሉእ ኣብ ትሕቲ ቁፅጥርካ ክትከውን እያ። ጽማቕ ትሕዝቶ ምዕራፍ 1 ኩልዩ እቶም ናይ ዓወትን ኣፍራይነትን ዕላማታት ኣብ ኣእምሮኻ ኣሰላስሎም። ቅድሚ ምጅማርካ ኩሉ ግዜ ንነፍስኻ ከምዚ ክትብል ሕተታ፣ እዚ ዕማም ናብቲ ዕላማይ ዘብፅሓኒ ድዩ ወይስ ይነሃልክዩ? 2 ንነፍስኻ ግዳይ ቴክኖሎጂካዊ መሳርሒታት ኣይትግበራ። እዞም ኤሌክትሮኒካዊ መሳርሒታት ፈፂምካ ኣወግዶም። ምዕራፍ 18 ዓበይቲ ንጥፈታት ናብ ንኡሳት መቓቕሎም። መጀመርያ ናይ ልምዲ ልክዕ ከም ንጽልፈት እዩ። ኩሉ ግዜ ክደጋግም ከሎ ግን ሓይሊ ወሲኹ ፈለማ ናብ ፍሕሶ ጸኒሑ ኸኣ ናብ ገመድ ይቕየር። ኣብ ሓሳብካን ተግባርካን ከዓ ክኸይደካ ይበቅዕ። ኦሪንሰን ስወት ማርደን ንዓበይቲ መደባትና ክንወንዝፎም ዝገብሩና ቀንዲ ምኽንያታት ፈለማ ክንጅምሮም ከለና ኣዝዮም ዓበይቲ ኮይኖም ስለ ዝረኣዩና እዮም። ሓደ ዓበይቲ መደባት ናብ ንኣሽቱ ክመቓቐለልና ዝኽእል ኣገባብ ሳላሚ ስላይስ እዩ። እዚ ኸ ኩሉ ዕማም ዘለዎ ንጥፈት ኣብ ወረቐት ትጽሕፎ እሞ ነብሲ ወከፍ ዕማምካ ብዕምቀት ዘርዚርካ መስርዕ ተትሕዞ። ሽዑኻ ልክዕ ከም ኣባላልዓ ሓርማዝ በብኹላሶ ትውዕጦ። ስነ ኣእምራዊ ካብ ሓደ ዓብ ዕማም ጠቕሊልካ ትጅምር። ኣብ ንኣሽቱ ንጥፈታት መቓቐልካ ክትዓዮ ከለኻ ኣዝዩ ዝቐለለ ይኸውን። ኩሉ ግዜ ሓደ ንእሽቶ ክፋል ናይቲ ዓብ መደብ ምስ ዓመምካ ኣዝዩ ጽቡቕ ስምዒት ይወረካ። ቀልጢፍካ ናይ ግዜ ፍልልይ ከይፈጠርካ ናብቲ ስዕብ መደብ ትሰግር። ከምዚ ናበልካ ኸኣ ነቲ መደብካ ከይትርዳእካ ተዓሞ። መደብካ ንምዝዛም ኣዝኻ ዕቱኩን። ሓደ ክትዝክሮ ዘለካ ዓብ ነጥቢ ዝሓዝካይ ዕማም ምዝዛም እዩ። እዚ ኸ ዕቱብነት ንምፍጻም ንብሎ። እዚ ኸ ነቲ ጀመርካይ ንጥፈት ኣብ መፈጸምታ እንተብፅሒኻዮ ኣዝዩ ሓጎስን ደስታን ይስምዓካ። ትሕተ ንቑሕ ወነኻ ዝጀመርካይ ንጥፈት ብምዝዛምካ ኣዝዩ ልዑል ዕግበት ይስምዖ። እዚ ዓይነት ዕቱብነት ካልእ ሓድሽ ንጥፈት ጀሚርካ ናብ መፈጸምታ ንኸተብፅሖ የተባብዓካ። እዚ ዓይነት ናይ ምፍጻም ልምዲ ከም ተቐዲምና ዝገለጽናዮ ኣብ ኣእምሮኻ ኢንዶርፊን ዝበሃል ነዝዒ ይፈጥር። ዝዓበየ መደብካ ኣብ ዛዘምካሉ ብዝዓለ ሕጉስ ትኸውን። ዝዓበየ መደብካ ኣብ ዛዘምካሉ ኣዝኻ ዝሓየልካን ዝተባዕኻን ትኸውን። ሓደ ንእስ መደብ ጀሚርካ ኣብ ዛዘምካሉ ካልእ ንእስ መደብ ንኽትጅምር ትተባባዕ። መሊስካ ኸ ካልእ ጅምር። መሊስካ ኸ ካልእ እናበልካ ናብቲ ዝዓበየ መደብካ ትዛዝሞ። ነፍሲ ወከፍ ምዝዛም ንኡስ መደብ ብጣዕሚ እያ ተደስተካ። እዚ ኸኣ መደብ ጀሚርካ ናይ ምፍጻም ልምዲ ይፈጥረልካ። ስዊዝ ቺስ ኣገባብ ኣሰራርሓ። ካልእ ብሉፅ ኣገባብ ኣሰራርሓ ንጥፈት ከዓ ስዊዝ ቺስ እዩ። እዚ ኣገባብ ኣሰራርሓ ካብ ሓደ ግዙፍ መደብ ኣዝዩ ንእሽቶ ንጥፈት ብምዕማም ዝብጻዕ። ኣገባብ ስዊዝ ቺዝ ኣብ ሓደ ግዜ ኣዝዩ ንእሽቶ ንጥፈት ብምዝዛም እዩ። እዚ ኸኣ ኣብቲ ንጥፈት 5 ወይ 10 ደቂቕ ብምስራሕ ናብ ካልእ ትሰገር። እዚ ኸኣ ካብቲ ሓርማዝ ሓደ ኩላሶ ውሒጥካ ብድሕሪኡ ኣዕሪፍካ ናብ ካልእ ንጥፈት ምስጋር እዩ። እዚ ኣገባብ ኣሰራርሓ ምስቲ ሳላም ስላይስ ዝመሳሰል እዩ። ክትሰርሕ ምጀመርካ ንቕድሚት ናይ ምምራሽ ኩነት ኣእምሮ ትፈጥር። ትስውን ሓያልን ከዓ ትኸውን። እቲ መደብካ ክሳብ ዝዛዘም ጸኒዕኻ ንኽትቕጽል ከዓ ትተባባዕ። ንዝኾነ ኣዝዩ ከቢድ ኮይኑ ዝስምዓካ ንጥፈት ብሳላምን ወይ ስዊዝ ስላይስ ጌርካ ስርሓዮ። ነፍሲ ወከፍ ኣገባብ መዓር ክንደይ ኣብ ምውዛፍ ዕማም ከም ዘገራገለካ ክትግረም ኢኻ። ብዙሓት ዓርከ መሓዙት ኣለውኒ። ኣብ መዓልቲ ሓንቲ ገጽ ወይ ፍርቂ ገጽ እናጸሓፉ ኣዝዮም ዓበይቲ ጸሓፍቲ ዝኾኑ። ንስኻ እውን ብተመሳሳሊ ከምኡ ክትገብር ትኽእል ኢኻ። ጽማቕ ትሕዝቶ ምዕራፍ 1
نتعابيني برتعني أي كولوني إلك أو نجيب كذا الخمربك بأكواب سويز وسلام جيرك حج جمرة كلتا كل جزينا يتجبر سبكون عوتا سوات نسمعوا بلس حسب بغتتها ناب تجوار يمزقتوه أي تلونجي سجم توسد معرف عصرت الجعته جزيخا ودن كم كل واحد هو غاب حدا نطفت مقبار جيرو نيوت كحايل زفت الكايلن نيدو كوين كلهم عبيت مربات كان نختعمو مربشا زيولو سنسلت جزيه اليوم نزي نوح سنسلت جزيه مفتارن بقبو متكاملنا أفراينت كأزي أقداسيو عوتاتنا يمشت أسوات معالتا ونزد اليوم تليفون مقبال نسا جزيه فطريوم نتقن زغود سوم نتفت متان كيون زفونا أبنت كاب ساعات 10 وي 11 نقوم مقبال تليفون يمدوا كأتصال نفسهم سرعات حزم بزي مدب كم زغزو يغبرو معالتا وزوزوحنا يوفر مراحتي قال خاب جزيء من مقبال مملاس تليفون يمدو قال سبات معالتا وكاب 3 خصاب 6 دقيقة أكلاو منقسخاس يمدو بزحات سبات معالتا وقدم مدقاسهم 15 دقيقة ينبو إذا بهار خاد حرق زي ما عليها زي يقولون بولسات مسحف زي نخنبو ويخلهم صفوف ناي جزية سنسلت فتر بخمسة قلسة جزية خاب قبوت تقوملو انتقون كانت زعاية مدام كازخون جزية بدورو وطن مس نفس خانا يسرح وطراح حز سرح خان مزام كاسنا سرعات وي ديسبلين يحلقها نعاب مدام كازخون ساعات وي كلتا ساعات مدب ብዙሓት ዕውታት ሰባት ነዝዓበዩ መደቦም እቲ ዝበለፀ ግዜኦም እዮም ዝሓዝሉ እዞም ሰባት ናይ ስራሕ ህይወቶም ኣብ ዙርያ ዝዓበዩ ንጥፈታቶም እዮም ዝሃንፁ ኩሉ ግዜ ከዓ 2-3-4 ዕፅፍካ ማእከላይ ሰብ የፍርዩ ታይም ፕላነር ተጠቀም ታይም ፕላነር ንግዜኻ ናብ መዓልቲ ሰዓታት ደቃይቕ መቃቂላ ንምሕደራ ግዜ እትሕግዝ ብልፅቲ ኣፕሊኬሽን እያ ብሉፅ ግዜኻ ነቲ ዓብ መደብካ ትሓዝኣልካ أو كم زين يسرح جزيه كله تليفون أطفئ كله مربشة زبالة فتسيمك أو قدام أي بزعات عوتها سوات لمدين نجوا عنجي خاتنسي خان خلت ساعات أو جزا خامس رعيو كلمنا بتبزح ربشة تليفون سوات نزلوا أوفيس كام خاتك سلست عزف كتفر دخل نفس وقف دقيق تتكمل لعب ما يرجع زو قال لك أن تكونوا أبرر خلها كلنا بيت صفت كسرح أو وقت عمو تخليها أبرر خلها بزخون ربشة معارغني كم تعامل مسرعها تقرميها حركها بزبلس مفتوح بلس محدرة جزين نفس وقف دقيق أبتق مقطع ولا مخالي ولو أنتم كابوتانا وبوتانا يمقعد جزيخا بوحدنا عاش نتفتات نمعمام تتكملو ثم تحس الزمعراف عادي كل جزي بلس جزين محزاء تدالون وطنن إذا حزو جزيخا غانت أمت أي أو هيوتكا زعاوية سلوازلو مدبكا تتكملو كلتا نفس وقف دقيق بقبو أبتقمي أو علا بلزخون ربشا وي عمام كي وسكا عيه نسرحكا أقدمكا وطن لعلو خلوخا أبتزعاوي مدبكا أتوكرو قبري هزيم بار اتنكو حلفنتكا معرف إسراء نايهوتو النت سمعت بفتم أيتسبه كونع جزي زبها ليلن كابتا زلخيا جمر بيت زلكا تسقا جمر أو قعزو زحاشو تسقاتات كوغون فخايم نابوليون هيل ترقحانتنا كلهم فليكتي بحريات عوتات سوات آب تقبار زدهويهم زعبي مدوو نمعياي آزيوم هنتياتيوم أفريد سوات نمحساب موتان كدامنتات نمقمات وبق زيهم سرعو بلحريو بغلطونا زي مدوو نمتقبار يقوايو بزي مقدرات بقصاري يسرحو بلكع كالوت آمنا عشتن فتات نمسرح زمدنا وزت زواخنو جزيقا حد عبي مدب يفتمو نابلعول وني أبتع عبي مدب كان نويح جزي بلعول تمسات كسرح غلغا أبترزي وني خاتبتسح درجة كل سبكا أبقلق وانا بدرجة يبتسحو برقص عوتا سبات لعلغالو سبات ناب درجة دقاقي مومي يبتسحو أب كم زغنتات كتلو غلغا أزيم تعاملات ونقرات يوم زكالاولها كل النزجر متصور يخونلكا كلها أزي قليل يخونلكا أزيغا حقوسن دوسوسن تخون ترزي بقعتو القوا أفرانتكا أتبتسح أمونغو خبابن سبات نزول زمدنا كبر هالكا يجمر
كل جزي خان عخا بعل بزغلطفنا بقدمي زدفعك حاجوس تمنشو لعل بقعت أنصبارق حرخا منقدتا نابتر زون تديب منقدي اب سراحا ناي هصصنت كنت تقمط كلخايو እዚ ውሽጣዊ ድርኺትካ ዝጀመርካ ዕማም ተቐላጢፍካ ክትዓመም ይገብር ስራሕኻ ናብ መፈፀምታ ንምብፃሕ ፍጹም ዓቕሊ ትስን እዚ ዓይነት ናይ ህፁፅነት ስምዒት ኣንጻር ክትመጥኦ ፀላሕኻ እዩ ዝኸውን ኩሉ ግዜ ናይ ህፁፅነት ስምዒት ዝሓደረካ እንተኾይኑ ብፍጹም ናይ ተግባር ሰብ ኢኻ ትኸውን ኩሉ ግዜ ከዓ ከምዚ ክገብር እናበልካ ካብ ምዝራብ ናይ ተግባር ሰብ ጥራይ ኢኻ ትኸውን ብቐጥታ ናብ ተግባር ዘእትውካ መንገዲ ጥራይ ኢኻ ሃሰው ትብል ትደልዮ ዕላማ ንምብፃሕካ ሕጂ እንታይ ክትገብር ከም ዘለካ ትሓስብ ናይ ተግባር ልምዲ ነዚ ዓብዪ መደብካ ቀጻሊ ናይ ተግባር ስጉምቲ ትወስድ እንትኾንካ ልዑል ናይ ምፍጻም ልምዲ ኢኻ ተማዕብል እዚ ልምዲ ከዓ እንታይ ዝገብር ዋላ ዕጢምጢ ምባል ስዒርካ ንሓደ ንጥፈት ንኽጅምሮ ብዙሕ ፀዓት ዝሓትት ተኾነ እዚ ልምዲ ግን ብውሕድ ሓይሊ ንኽጅምር የኽእለካ ትጽቡቕ ነገሩ ቀልጢፍካ ንመደብ ኣብ ትጅምረሉ ዝለዓለ ሓይሊ ይህልወካ ቀልጢፍካ ኣብ ጀመርካሉ ብዙሕ ተዓምም ኣዝኻ ውፅኢታዊ ኮይኑኻ ይስምዓካ ቀልጢፍካ ኣብ ጀመርካሉ ብዙሕ ተመክሮ ፍልጠትን ክትረክብ ትኽእል ቀልጢፍካ ኣብ ጀመርካሉ ኣብ ስራሕኻ ኣዝኻ ኣፍርያይ ትኸውን ንጥፈታት ብህፁፅ ናይ ምዕማም ልምዲ ትላበስ ቀልጢፍካ ስራሕኻ ኣብ ዝፈፀምካሉ ዝለዓለ ነፍሲ ክብርን ኩርዓትን ይስምዓካ ህይወትካን ስራሕኻን ከዓ ብምሉእ ብምሉእ ኣብ ትሕቲ ቁፅፅርካ ኮይኑ ይስምዓካ ሕጂ ስራሕካ ዕመም ሓደ ካብቲ ዝቐለለን ዝሓየለን መንገዲ ስራሕኻ ብቕልጡፍ ተዓመሉ ሕጂ ስራሕዮ ዝብል ሓሳብ ምድግጋም እዩ ብቐጻሊ ብዝተፈላለዩ ረበሻታት ወይ ከዓ ብዙሕ ጥቕሚ ዘይብሉ ስራሕ ምዕያይ ትሳቐ ትኸውን ንነብስኻ ናብ ስራሕ ተመለሲ ኢልካ ክትደጋግመላ ይግባእ ኣብ መወዳእታታ ውልቃዊ ኣፍራይነት ንዓቢ መደብካ ብቐዳምነት ኣብ ምዕያይ ንላዕሊ ስራሕኻ ብግቡእ ካብ ምፍፃም ዝሕግዘካ ስጉምቲ የለን እዚ ልምዲ ኣብ ዓውድኻ ሓደ ካብቶም ዝለዓሉን ዝተኸበሩን ሰባት ክገብረካ እዩ ጽማቕ ትሕሶ እዚ መጽሓፍ ሓደ ካብ ሎሚ ጀሚርካ ኣብ ኩሉ ንጥፈታትካ ብህፁፅ ናይ ምዕያይ ልምዲ ኣማዕብል ሓንቲ ዝዓበየት ዕላማኻ ኣቐምጥ ካልእ ካብኡ ወፃኢ ንጥፈታት ኣወንዝፎ ክልተ ሓደ ዕድል ወይ ብድሆ ዝገጥመካ ብህፁፅ ኣብኡ ዕየ ዝኾነ ስራሕ እንተሒዝካ ቀልጢፍካ ናይ ምፍፃም ልምዲ ኣማዕብል ኣብ ኩሉ ኣገዳሲ ጽላት ህይወትካ ብቕልጡፍ መርሽ እዚ ምስ ዝገብር ማዕረ ክንደይ ዓብ ስራሕ ከም ትዕዛዝም ኣዝዩ ጽቡቕ ስምዒት ከም ዝፈጥረልካን ክትግረም ኢኻ ምዕራፍ 21 ኣብ ሓደ ዕማም ኣተኩር ኣብዚ ዘሎ ምስጢር ሓቀኛ ስልጣነ ቀጻሊ ልምድ ብምግባር ተምሃር ንጸጋታትካ ከመይ ጌርካ ኣብ ሓደ ዕማም ተውዕሎ ንኸስ ጄምስ ኣለን ነቲ ዝዓበየ መደብካ ነቐድም ዕመሞ ኩሉ ምውጣን ምትግባርን ኣብዚ ኣብ ቀዳምነትካ መሃቢ ዝጠቃልል ኩሉ ዓወት ቅድሚ ነዊሕ እቲ ስራሕ ክሳብ ዝውዳእ ከቢድ ውህልልን ስራሕ ዝሓለፈ እዩ እቲ ኣዝዩ ኣገዳሲ ዕማምካ መረፅ ጀምሮ ብድሕሪኡ ክሳብ ዝውዳእኻ ብሓደ ኣተሓሳስባ ብልዑል ደረጃታት ንምፍጻም ኣብኡ ኣተኩር ዓወት ካብዚ ወፃኢ ምስጢር ዝበሃል የብላን ንሓደ ዕማም ሓንሳብ መጀመርካዮ ክሳብ ዝዛዝም ጉዕዞኻ ኣይተቋርፅ ንጽል ኣተሓዛ መደብ ማለት ሓንሳብ መጀመርካ ካልእ ስራሕ ከይወሰድካ ክሳብ ዝዛዝም ሚእቲ ሚታዊት ኣተኪርካ ክትዓይ ከለኻ እዩ ነብስኻ ወለቕ ዘለቕ ክትብል ኣብ ትጅምረሉ እዋን ንዕዳእ ናብ ስራሕ ተመለስ እናልካ ናብ ሓዲዳ ምለሳዕ ኣብ ሓንቲ ኣገዳሲት ዕማምካ ብሓደ ኣእምሮ ብምትኳር ንምዝዛም ዘድሊ ግዜ ብ50 ሚእታዊት ወይ ልዕሊኡ ከተጉድሎ የኽእለካ ንሓደ ዕማም ወይ ምስራሕ ደው ናይ ምባል ልምዲ ነቲ ዕማም ንኽዛዘም ብ5 ሚእታዊት ንድሕሪት ይጎቶ ኣብ ነፍሲ ወከፍ ናብቲ ዕማም ኣብ ትምለሰሉ እዋንካ ከም ብሓድሽ ሓድ ሰብ ኢኻ ትኸውን ኩሉ ግዜኻ ዋላ ኣብቲ ምድብ ጀማሪ እናኾንካ ኢኻ ትቕፅል ንሓደ ዕማም ደው ናይ ምባል ልምዲ ነቲ ዕማም ንኽዛዘም ብ5 ሚእታዊት ንድሕሪት ይጎሶ ኣብ ነፍሲ ወከፍ ናብቲ ዕማም ኣብ ትጅምረሉ እዋንካ ከም ብሓድሽ ሓድ ሰብ ኢኻ ትኸውን ኩሉ ግዜኻ ዋላ ኣብቲ መደብ ጀማሪ እናኾንካ ኢኻ ትቕፅል በኣንጻር ነቲ ዝሰለምካዮ መደብ ኣጸቢቕካ ተዳሊኻ ምስ ጀመርካ ከይባተካ ምስ ትሰርሕ ኣዝኻ ኣፍራይን ዕዉትን ትኸውን ግዜ ኣይተባኽን እቲ ቁፅሪ ሓደ ዕማምካ ምስ ኣነጻጸርካ ዝኾነ ካብኡ ወፃኢ ትገብሮ ንጥፈት ግዜኻ ንምብኻን እዩ ካብዚ ንጥፈት ወፃኢ ዝኾነ ዋጋ ዘለዎ ወይ ኣገዳሲ ኣይኮነን ኣብ ናትካ ተመርኮሰ ናይ ገዛ ርእስኻ ቀዳምነታት ሃብ
ኣብ ሓደ ዕማም ብዘይ ምቁራጽ ክሰርሕ ነብስኻ ብዝቀሰብካያ በትላይ ብቕዓት መስመር ብተመራጽካ መጠን ኣብ ውሕድ ግዜ ልዑል ጽፈት ዘለዎ ስራሕ ክስራሕ ትኽእል። ኣብ ነፍሲ ወከፍ ስራሕ ነቲ ዝጀመርካዮ ክትቋርጾ ከለኻ ነቲ ዑደት መይስካያ ክትበትኮ እንደገና ኻ ናብቲ መጀመርያ ብዳህን ኣህላኽን መድረክ ክትምለስ ትግደድ። ነፍሰ ተግሳጽ ኣልበርት ሃርባርድ ንርእሰ ተግሳጽ ብኸም ዝስዕብ ገሊጽዎ ኣሎ። ንኽትገብሮ ጽቡቕ ስምዒት ይሃለኻ ኣይሃለኻ ብዘይገድስ ነቲ ክትገብሮ ዘለካ ምግባር ማለት እዩ። ኣብ መወዳእታ ኣብ ዝኾነ መርኣይ ዓወት ዝጓናጽፍ ኣዝዩ ልዑል ነፍሰ ተግሳጽ ማለት ዲስፕሊን ይሓትት። ነፍሰ ተግሳጽ ነፍሲ ምምሕዳር ከምኡ ነፍሲ ምግታእ መሰረታዊ ኣዕኑድ ዓወት እዮም። ልዑል ቀዳምነት ዝውሃቡ ዕማም ምጅማርን ክሳብ ሚእታዊ ዝኸውን ኣብቲ ዕማም ምጽናዕን ሓቀኛ መምዘኒ ብቕዓትካ እዩ። ኣብ ዝጀመርካዮ ምቕጻል ነፍሰ ተግሳጽ ኣብ ተግባር ምንጽብራቕ እዩ። እቲ ጽቡቕ ነገር ድማ ኣብ ሓደ ዕማም ንኽትጸንዕ ነፍስኻ ብዝያዳ ብዝገሰጽካዮ መጠን ነፍስኻ ተፈትዋን ተኽብራን፣ ርእሰ ምትእምማንካ ድማ ብዝለዓለ ይውስኽ። ከምኡ ድማ ነፍስኻ ብዝያዳ ኣብ ዝፈተኻያን ኣብ ዘኽበርካያን ዝያዳ ነፍሰ ተግሳጽ ንኽትገብር ይቐለካ። ኣብቲ መደብካ ኸዓ ዝያዳ ትጸንዕ። ኣብቲ ኣዝዩ ዝኸብደካ ዕማም ብንጹር ምብጋስን ክሳብ ሚእታዊት ምዝዛምን ብሓደ ኣተሓሳስባ ምትኳር ነስኻ ኣዝዩ ኸብሪ ሰብ ንኽትኸውን ይኽእለካ። ንስኻ ዝያዳ ሓያልን ኣፍራይን ኮይኑ ድማ ይስምዓካ። ኣብ መወዳእታ ኸዓ ዝኾነ ሸቶ ከተውፅን ክትወቅዕን ዓቕሚ ዘለካ ኮይኑ ይስምዓካ። ጎታ ገዛ ርእስኻ ኩን። ነፍስኻ ኣብ ላዕሊ ብራኸ ዓወት ብምቕማጥ ፍጹም ውሕስነት ዘለዎ መጻኢ ፍጠረላ። ናብዚ ደረጃ ዝወስደካ መንገዲ ኸዓ እቲ ዝዓበየ መደብካ ኣነጽር። ብድሕሪኡ ክሳብ ዛዝም ኣድህቦኻ ሚእታዊት ኣብኡ ይኹን። ስለዚ ኸዓ ዝዓበየ መደብካ ዕመሞ። ጽማቕ ትሕዝቶ ዝምዕራፍ 1 ስጉምቲ ውሰድ። እቲ ኣዝዩ ኣገዳሲ ዕማምካ ኣይናይ ምዃኑ ኣነጽር። ብድሕሪኡ ብቐጥታ ናብ ተግባር እቶ። 2 እቲ ኣገዳሲ ዕማምካ ምጀመርካ ንነፍስኻ ስነ ስርዓት ኣትሕዝ። ሚእታዊት ክሳብ ዛዝም ካልእ መደብ ኣይትወስኽ። እዚ ንስኻ እንታይ ዓይነት ሰብ ምዃንካ ንምፍላጥ ከም ፈተና ረኣዮ። ንሓደ ነገር ንምፍጻም ውሳነ ውሰድ። ብድሕሪኡ ክሳብ ዛዝም ኣብኡ ጽናሕ። እቲ ስራሕ ክሳብ ዝውዳእ ከቶ ደው ኣይትበል። መደምደምታ ንኹሉ ኣብ ሓደ ንምቕማጥ መዓልታዊ ስራሕኻ በቲ ዝዓበየ መደብካ ምጅማር ምስጢር ዓወት፣ ሓጎስ፣ ኣፍራይነት፣ ዕግበት እዩ። ጽቡቕ ኣጋጣሚ ኮይኑ እዚ ብሓያል ጻዕሪ ምድጋምን ክትምሃሮ ትኽእል ክእለት እዩ። ኩሉ ግዜ መዓልትኻ በቲ ዝበለጸ ናትካ መደብ ናይ ምጅማር ልምዲ ምሳ ማዕበልካ ዓወትካ ናይ ግድን ይኸውን። እምበኣር እዞም ዝስዕቡ 21 ነጥብታት ምውንዛፍ ዕማም ወጊድ ክትብልን ብዝቐልጠፈ ዕማምካ ክትጻፍን ዝሕግዙ ዓበይቲ መንገድታት ብኸምዚ ጸሚቕና ክንሪኦም ይከኣል። ነዚ ሕግታትን መስከላትን ኣዘውቲርካ ክሳብ ኣብ ኣተሓሳስባኻን ተግባርካን ዝሰርሕ ደጋጊምካ ፈትኖ። መጻኢኻ ውሕስነት ዘለዎ ክኸውን እዩ። 1 ንምውዳን ድልኩን። እንታይ ከም ትደሊ ብልክዕ ፍለጥ። ንጹርነት ኣገዳሲ እዩ። ቅድሚ ምጅማርካ ዕላማኻ ነጥፈታትካን ኣነጺርካ ጸሓፍ። 2 መዓልታዊ ኣቐዲምካ ውጥን ግበር። ኣብ ወረቐት ሕሰብ። ኣብ ነፍሲ ወከፍ ደቂቕ እቲ ዓሞ ንጥፈት ውጥን ምግባር ኣብ ምፍጻም 5 ወይ 10 ደቂቃ ምብኻን ተድሕነካ። 3 ሕጊ 80-20 ኣብ ኩሉ ክፋል ህይወትካ ተግባራዊ ግበር። 20 ሚእታዊት ካብ ንጥፈታትካ 80 ሚእታዊት ካብ ውጽኢትካ ይሕዝ። ኩሉ ግዜ ኣተኲረኻ ኣብ ላዕለዋይ 20 ሚእታዊት ዕማምካ ይኹን። 4 ሰዓብን ኣብ ግምት ኣእቱ። እቶም ኣዝዮም ኣገደስቲ ዕማማትካን ቀዳምነታትካን ኣብ ህይወትካ ወይ ስራሕኻ እቲ ዝኸበደ ሰዓብን ወይ ጽልዋ ዘለዎም እዮም። ልዕሊ ኩሉ ኣብዚኦም ኣተኰር። 5 ፈጠራዊ ምውጋድ ዕማማት። ኩሉ ክትገብሮ ስለዘይትኽእል ንስኻ ነቶም ትሕቲ ዋጋ ዘለዎም ዕማማት ኮነ ኢልካ ምውጋድ ክትመሃር ኣለካ። ስለዚ ነቶም ኣዝዮም ዓበይቲ መደባትካ ክትዓሙም እኹል ግዜ ክትረክብ ኢኻ። 6 ኣገባብ ABCD ብቐጻሊ ተጠቀመሉ። ቅድሚ ስራሕ ምጅማርካ ዝርዝር ክትዓሞም ዘለካ ዕማማት ኣቐምጥ። ኩሉ ግዜ ገለ ደቓይቕ ወሲድካ ንዕማማት ብዋጋን ቀዳምነትን ክትውድዎም ይግባእ። ኣብቲ ኣዝዩ ኣገዳሲ መደብካ ትነጥፍ ምህላኳ ርግጸኛ ኩን። 7 ኣብቶም ወሰንቲ መድያት ኣተኰር። ሙሉእ ኣድህቦኻ ኣብቶም ወሰንቲ መድያት ምህላው ኣረጋግጽ። 8 ሕጊ 3 ተግባራዊ ግበር። ኣብ ህይወትካ ንልዕሊ 90 ሚእታዊት ህይወትካ ዝጸኑ 3 ንጥፈታት መምዮም። ሙሉእ ግዜኻ ኸዓ ኣብኦም ኣሕልፎ። እዚ ምስ ገብር ንውልቅኻን ስድራኻን ዝኸውን ዝያዳ ግዜ ክህልወካ እዩ። 9 ቅድሚ ምጅማርካ ኣጸቢቕካ ተዳሎ። ኩሉ ዘድልየካ ነገር ከይተበገስካ ቀርብ። ኩሉ ዘድልየካ ዘበለ ወረቓቕቲ ሓበሬታ ናይ ስራሕ ንብረት ድልው ግበሮ። 10
ኣብ ሓደ ግዜ ሓንቲ ስጉም ትውሰድ ወላ እውን እቲ ዝዓበየ ዝያዳ ዝተሓላለኸ ስራሕኻ ኣብ ሓደ ግዜ ንኡስ ንጥፈት እንተዓሚምካ ቀሊል እዩ ንጥፈታት ኣይተብዝሕ 11 ወሳኒ ክእለትካ ምዕባይ ኣብቶም ወሰንቲ ንጥፈታትካ ዝያዳ ኣፍልጦን ክእለትን ብዘለካ መጠን ዝጀመርካዮ መደባት ብዝቐልጠፈ ተፈጻሚ ትገብር ኣብ ምንታይ ንጥፈት ኣዝኻ ንፉዕ ምዃንካ ኣለሊ ብድሕሪኡ ኩሉ እንትናኻ ኣብኡ ተወፍእ 12 ቀንዲ ሕፅረታትካ ኣለሊ ውሽጣዊ ይኹን ገዳማዊ ቀንዲ ናትካ ብድሆ እንታይ ምዃኖም መምዮም ንምፍትሖም ከዓ ዓትዩካ ስራሕ 13 ኣብ ነፍስኻ ፀቕጢ ግበር ንሓደ ወርሒ ካብ ከተማ ትወፅእ ከም ዘለኻ ጌርካ ሕሰብ ቅድሚ ውፃእኻ ዝዓብዪ ዕማምካ ፈፂምካ ትወፅእ ምህላውካ ኣረጋግፅ 14 ንነፍስኻ ናብ ተግባር ክትብገስ ኣተባብዕ ናይ ገዛ ርእስኻ እኹንኮ መራሒ ኩን ካብቲ ፀገም ንላዕሊ ኣብ ፍታሕ ኣተኩር ኩሉ ግዜ ተስፋ ዘለዎን ሃናፅን ኩን 15 ቴክኖሎጂ ኣዝዩ መላኺ ጎይታ እዩ ግዜኻ ውልፍታት ቴክኖሎጂ ከይወሓድ ተጠንቀቕ ብዙሕ ግዜ ናይ ቴክኖሎጂ መሳርሕታት ምጥፋእን ምግዳፍን ውልመድ 16 ቴክኖሎጂ ድንቂ ኣገልጋሊ እዩ ቴክኖሎጂ ምስ ኣዝዩ ኣገዳሲ ነገር ንምግጣምን ካብቲ ብዙሕ ጥቕሚ ዘይብሉ ንምግልጋል ተጠቀመሉ 17 ኣተኩረኻ ኣይትሰረቕ ኣገደስቲ ዕማማትካ ኣብ ምፍጻም ጣልቃ ዝኣትዉኻ ወጊድ በሎም 18 ነቲ ዓብዪ ዕማም መቓቐሎ ዓበይትን ዝተሓላለኹን ዕማማት ናብ ንኡስ ዕማማት መቓቐሎም ብድሕሪኡ ንምጅማር ሓንቲ ንእሽቶ ክፋል ናይቲ ዕማም ጥራይ ስራሕ 19 ንዓበይቲ ዕማማት ግዜ ምፍጣር መዓልትታትካ ኣብ ዙርያ ዓበይቲ ንጥፈታት ወድባ እዚ ኸ ዝበዝሐ ግዜኻ ኣብ ተዓቢ መደብካ ከተተኩር የኽእለካ 20 ናይ ህፁፅነት ስምዒት ኣማዕብል ኣብቲ ዝዓበየ መደብካ ቀልጢፍካ ናይ ተግባር ናይ ምእታው ልምዲ ኣማዕብል ነገራት ብቕልጡፍን ብጽፉፍን ዝሰርሕ ሰብ ምዃንካ ተፈለጥ 21 ነፍሲ ወከፍ ዕማም ነፂልካ መሓዝ ንጹር ቀዳምነታትካ ኣቐምጥ ብቕፅመት ኣብቲ ዝዓበየ መደብካ ክትሰርሕ ጀምር ድሕሪኡ ከዓ ስራሕ ክሳብ ሚታዊ ዝዛዘም ደው ከይበልካ ስራሕ እዚ ተሓቀኛ መፍትሕ ልዑል ኣፈጻጽማን ውልቃዊ ኣፍራይነትን ነዞም መትከላት እዚኦም ክሳብ ባህሪኻ ዝኾኑ መዓልታዊ ተለማመዶም በዞም ልምድታት ውልቃዊ ምሕደራ መጻዓወትካ ደረት ኣልቦ ክኸውን እዩ ስራሓዮ ጥራሕ ነቲ ዝዓበየ መደብካ ፈጽሞ